مہرانی دروت سر باتاں پہ گدان پوڈکاسٹ ءِ چاروکاناں۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مرچی ما گپ کناں بلوچستان ءِ سیاسی صورتحال ءِ سرا۔ چوناہا کہ ما گندگا ایں کہ بلوچستان ءِ ہما کہ قومی جدوجہد ایں، شہ 1920 ءَ چہ بگر تاکہ روچ مرچی ہما وھدا کہ پاکستان ءِ قبضہ ءِ چیرا بوتا، یک نیشنلزم ءِ رنگا کہ ردوم زرتا، بلے مروچی تک آ طبقاتانی تہا بہر ایں، یک قومی رنگے ءَ دیما نیاتا۔ دومی نیمگا بلوچستان ءِ آزادی ءِ جدوجہد چہ پیمیں مشکلاتانی ءُ جنجالانی دیمپان ایں۔ آیا قبضہ گیر، مروچیگیں قبضہ گیر یا 18می صدی یا کہ 18می کرن ءِ یا کہ 16می کرن ءِ قبضہ گیر ءِ تہا فرق چی ایں؟ گڑا آ دوران ءِ قبضہ گیریں محکومیں قوم اور مروچیگیں جدید دوران ءِ محکومیں قومانی ہما پالیسی کجام رنگا ایر بہ بنت کہ آ وتی آزادی ءَ پچ گپت کرت بکناں؟ بلوچستان ءِ مستریں ایشو چی آں؟ سرداریت ایں، قبضہ گیریت ایں، یا کہ بلوچانی وتی ہما سیاسی ویژن ءِ کمی ایں، یا کہ نیشنلزم ءِ راہ ءِ سر ءَ روگ ءِ نابلدی ایں؟ ہمے لہتیں جستاں مرچی کہ، اور مئے جستانی مقصد ایش ایں، مئے پروگرام ءِ خاص کر گدان پوڈکاسٹ ءِ، کہ یک ڈسکشن پاد بیت ایں، ہما ڈسکشن، ہما جست، ہما کہ جست مردمانی تہا آیاں، لس مہلوکانی تہا آیاں، سیاسی کارندہانی تہا آیاں، رائٹرانی تہا آیاں، کہ آ یک فورمے ءِ سرا یک ڈسکشنے بہ بی اور ہما گپ کہ یکے دومی اختلافات کہ استاں، کہ یکے ءَ گوں یک پارٹی ءِ اختلافات استاں، گوں ہما اختلافاتاناں وتی کنگ ءُ یک گلگے رنگا یا کہ بزاں یک علمی رنگا ہمے بحث ءَ دیما برگ ءُ تانکہ مردم وتی نزوریاں درگہت بکنت ءُ ہما راہ ءَ شوہاز بکن کہ آ تئی آزادی ءِ راہ ایں یا کہ تئی ہما منزل ءِ راہ ایں، تاکہ وہد زیان مہ بی۔ مرچی ہمے اے پیمیں سرحالاں ایشانی سر ما گپ کناں۔ مرچی مئے پوڈکاسٹ ءِ مہمان واجہ شبیر بلوچ، کہ واجہ شبیر بلوچ وت یک نبشتہ کارے، یک پولیٹیکل ایکٹیوسٹے ءُ یک شریں وانوکے ءُ نبشتہ کنوکے۔ آئی یک دو مراگش ما کرتہ، بازیں سنگتاں مارا گوشتگ ات کہ شبیر ءَ پدا بیار، بازیں سرحالانی سرا۔ بلے مرچی ما آئی ءَ را آرتہ، خاص کر مئے قبضہ گیریت، بلوچ جدوجہد یا کہ بلوچستان ءِ ہما قبضہ کہ است چہ بلوچستان یا پاکستان ءِ دستا ایں، اے دوران ءِ تہا کہ پاکستان یک ایٹمی طاقتے اور دنیا را آئی ضرورت ہوں استیں، گڑا چہ رنگا بلوچ گوں وتی نزوریں یا جدوجہد ءَ کہ گوں وتی نزوریں ویژنے، تو گوشت کنے نزوریں ویژنے گوشت کنے یا نہ کنے، بلے چہ رنگا راہ گیشینی۔ جی، السلام علیکم واجہ شبیر صاحب۔ وعلیکم السلام، منتوار سائیں تو عمر داؤد دادا۔ تو وش جوڑ سلامت ئے؟ شکر۔ اصل ایش کہ ما گدان پوڈکاسٹ ءِ تہ یک گپے ما پیسرے گپ گوشیں کہ زیادہ تر ما ایڈٹ نہ کناں، مطلب گپ تچکا روت ایں گیشتر۔ اور دومی گپ ایش کہ ما مروچیگیں سرحال ایں کہ ما گیشتر ہم قبضہ گیریت ءِ سرا کنن اور بلوچ جدوجہد ءِ سرا کنن کہ بازیں رنگاں ما گندگا ایں کہ بازیں مردم تو گوشت کنے کہ آ رنگا گون نیاں یا کہ مایوساں یا کہ راہ نہ گندگاں یا آیانی دل ءِ تہ سوالاں یا جستاں۔ بلے بندات ءَ تو مر مئے چاروکاناں اے چیز ءَ بگیشین اور بدے کہ قبضہ گیریت وت چی یے؟ منتوار شمس بلوچ۔ قبضہ گیریت کہ است انت، آ دنیا ءِ تہ کہ مطلب چی کالونیلزم تو آرا گوشے، کالونیلزم ءِ جند دو ملائشیں کہ پارٹیز ءِ درمیان ءَ بی۔ مطلب دو گروپس ءِ درمیان ءَ بی کہ آئی ءِ تہ عموماً دو گروپ باں یا دو پارٹی باں کہ آئینی درمیان یک پارٹی ءَ گوشاں میٹروپول۔ میٹروپول کہ است آ انگلش ءَ گوشاں مدر سٹی، مطلب دومی ءَ گوشاں کالونی، آ کہ محکوم بیت آئی سرا۔ مدر سٹی یا میٹروپول مثال ءَ ہمیش نوں پاکستان ءَ بلوچ ءِ سر قبضہ ئی کرتا، آئی میٹروپول یا کہ مدر سٹی اسلام آباد ئی گوشت کنے، اش اسلام آباد ءَ نندی بلوچستان ءَ ٹوٹل کنٹرول کن۔ ہمے سیم طریقے ءَ برطانیہ بیتا، برطانیہ چیکہ 1000 کلومیٹر دور ءَ ملا لندن ءَ نشتا، آئی ہندوستان ءَ را کنٹرول کرتا، ہما میٹروپول مدر سٹی حوالے ءَ، آئی شتا افریقہ ءِ تہ ملکاں کنٹرول کرتا، آئی شتا لاتین امریکہ یا شمالی امریکہ کہ امریکہ جندیں اودا ملکاں کنٹرول کرتا۔ آ یک مین سٹی کہ بیتا، آ لندن بیتا۔ ہمے وڑا میٹروپول کہ است انت سٹی، مدر سٹی انت تو گوشے اسلام آباد ہے۔ مطلب بیت کہ مئے مخلوق سنگت آ پاکستان ءِ اگہ ما مثال ءَ دیاں، آ بہتر سرپد بیت کناں۔ مطلب ہنو تو وت ہمے پاکستان ءِ تھا چا کہ پاکستان بلوچستان ءِ سر قابض بیتا، 48 ءَ، 1948 ءَ پنجاب، سندھ ءِ سرا قابض ایں، پشتون علاقہانی سرا قابض ایں۔ آئی جند ءِ وت منا بلوچستان ءِ کالونی ءِ بیگ ءَ منا واحدیں مثال کہ عام مخلوق ءَ را سمجھت کرت کن۔ ہمے پدا کہ آ نشتہ اسلام آباد ءَ، پنجاب ءَ را یا کہ ہما صوبہ کہ گوشیت یا وتی گوشیت، پنجاب ءَ را آ شودا آ وڑ کنٹرول کرت کنگا نہ۔ پنجاب ءِ الیکشن تو انو چارے، پنجاب ءَ ہما ہر چیز ءَ چارے، آ وتی وڑا خود مختار و منا ہاں بیت کہ ہما وتی فیڈریشن ءِ تھا، وتی ملک ءِ تھا، آئی چیزے ہما چی گوشے کہ استنت، قانونی حق انت یا کہ ہما آئینی حق انت، آ اودا جواب دیں۔ باقی پنجاب وت امپاور ایں، پنجاب وت درا فیصلے کن، باقی کراچی ءَ بیت کن باز جاگہ کن آ پنجاب، بلے بلوچستان ءَ اے وڑا نہ ایں۔ پدا قابض ءِ یک نشانی است کہ قابض بی آ کولیبریٹرز کہ بم، محکومیں زمین ءِ تھا، کالونی ءِ تھا کہ ہمو کولیبریٹرز کہ باں، کولیبریٹرز مثال کہ است انت، ہمائی کمکار کہ باں، ہما کہ وتی جند ءِ ماسیں وطن ءِ، وتی سرزمین ءِ، وتی وطن ءِ جند ءِ مخالف باں، آرے قابض ءِ واسطہ کار کناں۔ ایشی آئیں۔ گڑا آیانی ذریعہ آ چون کن، اے کنٹرول کن۔ نندی اسلام آباد ءَ کنٹرول کن ٹوٹل بلوچستان ءَ۔ نو منا ایش حساب ءَ ایش را گوشو کالونیلزم۔ نو اے دوئیں پارٹیانی، نو یک پارٹی پاکستان ءِ فوج، پنجابی اور آئیں، دومی پارٹی بلوچ اور بلوچستان ءِ سرزمین۔ نو ہمے بلوچ ءِ تھا آ وتی مردم، بلوچ ءِ جند ءَ زوری کولیبریٹر جوڑ کن، چیزے پارلیمنٹ ءِ تھا گون ءَ، مطلب پارلیمانی شکل ءَ پارلیمنٹ ءِ تھا نشتگاں، ریکوڈک ءَ بہا کنگا آیاں۔ تو چی گوشے، ریکوڈک پنجاب ءَ بہ بیت، ہندوستان ءِ تھا یک جاگہے بہ بیت، یک صوبہ ءِ تھا بہ بیت، برطانیہ ءِ تھا یک جاگہے بہ بیت، اے وڑ ءَ بیت، ٹوٹل ریکوڈک بہا کرتا ٹریلینانی مثلاً، اور بلوچستان ءِ وزیر اعلیٰ کہ کولیبریٹر ءَ آرا زرتا استعمال کرتا، آئی دات کہ تو بزو بہائی کشیں۔ ہمے الیکشن ءَ چار وت پاکستان ءِ ڈون ءَ چا درا جاگہ ءَ چا ہر جاگہ است بلوچستان الیکشن ءَ پلان مردم کارگی ایں، پلان نندارینگی ایں، پپٹ جوڑاں، فون جوڑاں کہ آ قابض کولیبریٹر آں۔ پدا جیل ءَ کہ کاری، جیل ءَ عام مردم کاری اے، وتی نمائندہ من چنچو کہ تئی گپ ءَ کمو کاٹ کناں، ہمے گپ ءَ ایڈ من کناں گوں ہمیش کہ تو گوشگ ءَ اے کہ قابض ءِ واسطہ کار کناں، اے ہمے لیڈر آں یا کہ پارلیمنٹ انتر آں یا کہ مزن سردار آں یا میر ہر چیز آں۔ بلے دومی، اے جست ءَ من ادا ایڈ کناں گوں گوشی ہوار کہ قابض لس مہلوکات ءِ تہا یا کہ محکوم قوم ءِ تہا چون جاگہ داں، وترا چون جاگہ داں؟ چہ قابض ءِ حقیقت ءَ چارے منا 15می صدی ءَ، منا 1592 ءَ بگر تاں کہ 1914 دنیا ءِ 83% کہ زمین بیتگاں، علاقہ بیتگاں، آ یورپ ءِ قبضے ءَ بیتگاں۔ یورپ ءِ جند کسانیں نی بیتا، آئی دنیا ءِ 83% تک 1914 درا قبضے ءَ بیتا ایشی۔ تو چی گوشے کسانی یورپ ءَ درائیں ریجن وت کنٹرول کرتا کہ آئی ہمے قسم بلائیں فوجی بیتا، آئی فوج ءَ تو ہندوستان ءِ فوج مضبوط بوتا، آئی فوج ءَ ہندوستانی مخلوق گیشتر بیتا، چائنا ءِ مخلوق گیشتر بیتا، امریکی ءِ مردم گیشتر بیتگاں، گڑا آئی درا دنیا چون کنٹرول کرتا؟ سوال ہمے دا کائگاں چیز بیگئے۔ آئی کنٹرول کرتا، دو چیز ءِ ذریعہ کنٹرول کرتا۔ یکی کنٹرول کرتا کہ آئی کولیبریٹرز کہ بیتگاں، ہمے مخلوق ءِ تہا آیاں پہ مئی کار کرتا، دومی آئی پروپیگنڈا کرتا، آئی پروپیگنڈا مشینری باز زیادہ بیتا ایشی۔ یورپین ہر کجا شتگاں، آیاں مثال اے کہ من ترا دیاں، آیاں مت جوڑ کرتا، آیاں مت اے جوڑ کرتا وقتی کہ افریقی ءِ تہا شتگاں، گڑا گوشتگش کہ افریقی ءِ تہا اتکگاں گوشتگی کہ اے ٹرائبل مخلوق اے۔ مرداں افریقہ ءِ تہا اگہ تو چارے ہرچی کہ گیشتر تحریک بیتگاں، آ زیادہ ہما ٹرائبل کہ مخلوق بیتگاں گوں یا کہ ہما وانندہ بیتگاں، ایشاں وتی زاگانا وانتا سرپد بیتگاں، ہما مزن مزنیں مردم بیتگاں، آیاں چون کرتا قابض ءِ خلاف ءَ جدوجہد کرتا، آیاں لیڈ کرتا۔ گڑا آیانی خلاف ءَ ایشی ٹرائبلزم، کہ اے ٹرائبل مخلوق اے، اے قبائلی مخلوق اے اور قبائلی مخلوق ترقی نیلی، قبائلی مخلوق پاور ءَ وتی دستا کن۔ من اے یک پدا گڑا افریقی کہ ہستنت، البرٹ میمی بہ بیت اور دگہ افریقی کہ دانشور بیتگاں، مزن مزن گیشا کہ ایشاں پدا کاؤنٹر کرتا، ایشاں گوشتا کہ قابض چون کنگ؟ قابض مارا مئے سوسائٹی ءَ، مئے مخلوق ءَ وت مہ وت ءَ میڑینگ لوٹگا ایں۔ من حقیقت ءَ ٹرائبلزم ءِ جند کہ ہست انت، آ تو افریقہ تو در نیاتا، آ تو جودو کرسچن ءَ شہ در اتکا۔ جودو کرسچن کہ ہست انت، کرسچینٹی باں، یہودی باں، ایشانی آسمانی کہ کتاب آتکگاں، یہودیانی کتاب آتکگاں، عیسائیانی کتاب آتکگاں، آ تو شمودا آتکا، ایشی یورپ آتکگاں۔ ویٹیکن سٹی یورپ ءَ انت، آ بھی ہمیشانی کتاب انت۔ آ دگہ است کہ ایشاں آرتگ، برطانیہ ءِ جند انت، آئی بادشاہی نہ، وت بادشاہ انت، بادشاہی نظام چٹ ختم کرتا، آر فخر انت وتی ہما نظام ءِ سرا، بلے ما اے کرا کہ پروپیگنڈا ءَ کن، مئے مخلوق ءَ چون کن، ڈیوائیڈ کن، ڈیوائیڈ اینڈ رول داں۔ ما، مئے زانتکار کہ بیت کن چیزے پوہ ایں، باز زانتکار نہ ایں، گڑا آ ہمے پروپیگنڈے ءِ شکار بی، آ قابض ءَ چیزے کالبریٹر باں، چیزے پروپیگنڈے ءِ شکار باں، گڑا آ چون کناں، قابض ءَ مضبوط کناں ایشی۔ پدا افریقہ ءِ تہا ایشی کہ اے بھی کرتا، دومی افریقہ ءِ تہا اے پروپیگنڈا کرتا کہ افریقہ ءِ تاریخ ءِ تہا افریقہ ءِ را چسہ نے، ہسٹری ءِ تہا افریقہ ءِ جند ءَ را تاریخ نے، افریقہ ءِ تاریخ کون نے، ہسٹری نے، آئی لیجنڈری ہیروز نیستاں، ہر ہچی نیستاں۔ پدا افریقی وت منتاں، پدا افریقی دانشوراں گوشتا، اگہ مہ بوتیں گڑا ایجپٹ کجا ایں؟ ایجپٹ تو افریقہ ءِ تہا ایں۔ ایجپٹ ءِ سیولائزیشن دنیا ءِ کون نے سیولائزیشن ایں۔ بلے پدا ما مردماں شیشی ٹاپ کہ دگہ یکے ملاں گوشتی کہ ہر چیز پدا شتن کہ ہر چیز سیاہیں نے، آ لعنت ءِ نشانی ایں۔ ملا کالی بلی راستہ کاٹے اپشگون ہوتا ہے، ہندوستان ءَ گندے گوشا۔ سیاہیں پشی کہ تئی راہ کہ آ اپشگون ہے۔ سیاہیں کہ پچیں آ خراب ہے اور اسپیتیں کہ وائٹ پچیں آ مہذبی نشان ہے۔ آ تو حق کہ اسپیتیں کہ آ مہذب ہے۔ سیاہیں کہ پدا سیاہیں ہمیں کلر رنگ آرا مخلوق ہمیکا سادہ، ہمیکا ناپو، ناسرپد بیتا کہ قابض پروپیگنڈا زرتا وت باور کرتا ایشے۔ منا اے، منا یورپین کہ بیتگاں، آیا گیشتری تو ہمیشہ قبضہ کرتا، 83% ہمے وڑا پاکستان بھی کنگا ایشے۔ ہمے پروپیگنڈیا تو چارے پاکستان بھی بلوچستان کنگا، شیشی آٹ کے اب وقتی کہ ہندوستان ءَ روت قابض، ہندوستان ءَ کہ رو، اودا ہمے پروپیگنڈا ءَ کا، منا ہمے کہ ہندوستان ءِ تہا تقریباً 200 ءَ شی گیشتر لینگویج، نسل، درا ہستاں۔ گڑا اودا پروپیگنڈا ءَ ہمے پروپیگنڈا کہ من وت مہ وت مخلوق ءَ قبائل ءِ بنیاد ءَ میڑینی، مردم ءَ را اودا نسل ءِ بنیاد ءَ میڑینی، مردم ءَ را اودا ریجن ءِ بنیاد ءَ میڑینی۔ گڑا اودا بال گنگادھر تلک کہ بیت، اولی آئینی کہ ہما بنیادی لیڈر بی کہ آ بنیاد، حالا وت ہندو ہے، مذہبی حوالے ءَ باز ہندو بیتا ایشاں۔ آئی گڑا اودا کہ ہمے کہ قابض کالبریٹر بیتگاں یا کہ ناپو، ناسرپد، نازانت، نادانستہ طورا قابض ءَ کہ پروپیگنڈا دیما برتا، گڑا آنکس تو پولیٹکس آف پریئرز۔ گڑا ہاں، بال گنگادھر تلک گوشتا، پولیٹکس آف پریئرز کہ ہستنت، ہمے کہ اے چیزا دیما برگا ایں، اے تو مئے ہما سوسائٹی ءِ مئے روتاں، ہاں، یا چی گوشے، ہما روتی گوشے، ہما چی گوشے، شاوڑی گوشے، یا کہ ہما بنیاد کہ گوشے، بنیاد ختم کنگا ایں۔ ما اے تو ہمے، ہما حساب ءَ ببر، بلوچی ءَ گوشگ کہ مچے تے تگاں، مچے تے تگی بی، آ تو ٹوٹل مچا ما تگے تا وات ختم کن۔ اے قابض پروپیگنڈیا شکار، اے قابض کالبریٹر، اے ہما تگے حساب آیا۔ اے تی ہما مچا وراں وراں چو وروک حساب ءَ گڑا آخری ءَ را دور دیا ایشی ءَ۔ گڑا آیاں ایشرا کاؤنٹر کرتا۔ زانتکار بیتگاں، پوئیں مردم بیتگاں، علم و نالجز بیتا، گڑا آیاں قابض پروپیگنڈا چون کرتا، کاؤنٹر کرتا اور گوشتا، نا، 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 ما، مئے مسئلہ ما سرا کہ گوشتگی کہ کالونیلزم ءِ دو آں۔ یکی کہ است انت کالونی ءِ، یکی کہ است میٹروپول ءِ۔ میٹروپول ءِ مادر سٹی، مئے مسئلہ ہمے دوئینانی درمیان ءَ۔ اے نوں در کرتگ، اے درا قابض ءَ در کرتگ کہ وترا منی وسائل ءَ با، منی مال و مڈی ءَ با، منی درا چیز ءَ با، وتی واسطہ کہ منی رخ، منی رجحان آئی ننگ ءَ بہ بی، گڑا کہ منی کسان کسانیں ایشو جوڑ کن، نان ایشو کہ جوڑ کن، ایشو جوڑ کن، یہ نان ایشو کہ ایشاں ایشو جوڑ کن، تاکہ آرے یک بہانہ، ایکسکیوز برسی، وتی قبضے ءَ منی سرزمین ءِ سرا مضبوط بکن۔ ہمے وڑا گاندھی ءَ بھی کرتا، مطلب گاندھی ءِ جند ءَ ہمے الفاظ بیتگ کہ گاندھی آتک آٹے بکے کرتگ تے، گڑا گاندھی ءَ گوشتا کہ ما، آئی وشز بیتا کہ ما کلاس یونٹی جوڑ کنیں۔ ما کلاس ءَ، وتی جند ءِ کلاس ءِ تہ کنفلکٹ جوڑ نہ کنی۔ گاندھی ءَ بھی تعلق ءَ بعد ہمے گپ جتا۔ کلاس کہ است انت یا کہ ما سوسائٹی ءِ تہ کہ ہر جگہ کلاس بھی، ہر جگہ چی بھی، ما ایتا یونٹی بلڈ کنی۔ ما ہما یونٹی ءِ تہ کنفلکٹ نیاری۔ اور کنفلکٹ ہما مردم کاری کہ آ قابض مضبوط، قابض ہما عزائم کہ است انت یا چی آئے دیما بجی۔ یکی ہمے گپاں کہ تو گوشگ ءَ ات کہ قابض چون قومانی تہا وتر جاگہ داں، یکی نفسیاتی حوالے ءَ تو گوشتاں، یکی بازیں جاگہ ہما علاقانی ہما زمینی راستیاں چاری تو کاربندی چوش کہ مذہب ہم استعمال کن۔ بلے آسٹریلیا ءَ اگاں کہ ما چاراں گڑا اودا آسٹریلیا اش بوتگ کہ اودا آ کسانیں زہگ کہ پیدا بوتگ اتاں، ہمے زہگاں ایشاں زرتہ چرچانی تہ برتگ اتاں، باقاعدہ ایشاناں قید کرتگاں، زنجیر بستگاں، داشتگاں۔ اے آیانی فلسفہ ہمے بوتا، ہمے گپ پمیشکا برتگ انتش کہ اے جٹاں جاہلاں، یعنی کہ نابلداں، ما ایشاں سیولائزڈ کناں، آیانی لاجک ہمے بوتا کہ ایشاں اودا براں۔ اور ہمے وڑا آیانی زہگاناں، یعنی چہ ماس پیساں زتگ انتش، وتی وڑا آیانی ذہنی پرورش کرتگ اور آیانی ذہنانی تہ فیڈ کرتگاں۔ تو پاکستان بھی ہمے کارا کنگا ایں اور ایران بھی ہمے کارا کنگا ایں۔ پاکستان بڈا نہ کنگ و جیلاں نہ برگا ایں، بلے مدرسیانی تہا برگا ایں یا کہ تئی نصاب ءِ تھرو ءَ یا کہ تئی میڈیا ءِ تھرو ءَ، تئی اسکولانی تہا، کورسانی تہا۔ نو اے وڑیں چیلنجز کہ ریاست باقاعدہ فیڈ کنگا ایں تئی ہما زہگ ءِ تہا کہ آ ماس ءِ لاپا ایں، وتی دروگیں قصہ و چیزاں، گڑا ایشاں نوں بلوچ چہ پیم ءَ ایشاں گیش و گیوار کن اے وڑیں؟ ما ہمیشی سوال، باز جوان سوال کرتگ ات۔ ہمے وڑا قابض اے درا یورپین، اسپینش کہ شتگ، اسپین والا، اسپین کہ رو وینیزولا یا کولمبیا یا لاتین امریکہ کہ ملک بندش ایں، اودا کہ رو گڑا وینیزولا ءَ ہمے پروپیگنڈیا کن کہ منا ہنچو کن اودا سائمن کہ است انت بولیور، سائمن بولیور آ ایشانی خلاف ءَ کہ آ وت بھی ملا امیر طبقہ ءِ سیریں مردمے بیتا، ایشی ءِ ہما ایلیٹ طبقہ ءِ تو گوشے اودا وتی سوسائٹی ءَ بیتا۔ گڑا آیانی خلاف ءَ آ جدوجہد کن وتی ایشانی خلاف ءَ کہ کار کن، گڑا اودا ہمے پروپیگنڈیا کن کہ منا اودا زلزلہ پدا کہ وینیزولا ءَ کہ اور ہمے ایریا انت کہ گڑا قابض اور قابض ءِ کہ مردم باں آ ہمے پروپیگنڈیا کناں کہ وینیزولا ءِ تہ کہ زلزلہ آتا، آ زلزلے ءِ وجہ تو قابض ءِ خلاف ءَ کہ مکیزی، سائمن بولیورزی کہ جدوجہد آزادی تحریک چلائینگایاں، مزاحمت کنگایاں، ریزسٹنس کنگایاں، اے اللہ ءِ شی ننگا ای پنشمنٹ ایں، اللہ ءِ شی ننگا ای سزا ایں کہ تو پرچا اسپینشانی اور اسپین ءِ خلاف ءَ جدوجہد کنگائے۔ آئی سزا درا وینیزویلا، ایکواڈور اور ای ریجن ءِ مردمان رسگا ایشیں۔ آ منا اے قابض انو ایش کہ اے درا آئی سزا آ پدا مخلوق وت بھی منیاں، چونکہ انو ہمے مخلوق منگا، ہمے قابض پروپیگنڈیاں زورگا، نازان دانستا یا دانستا زورگا دیما برگا، آیاں بھی ہمے وڑا دیما برتا گوشے۔ جی۔ جی، سنگت، تو انچو کہ تو گپا ات، گڑا ما پیسر انچو کہ گپ جت کہ نی و ڈیجیٹل دور ایں، مخلوقات ہم باشعور ایں، مطلب ہما مردم یک زمانے بوتا کہ ہما قبضہ گیر بوتا، گڑا آئی ہر کس کہ ونتا آرا کشتگی، کہ پریسانی سر مطلب پابندی بوتا، کتابے کہ کشتا آئی سر پابندی بوتا، تاکہ علم تالان مبی، تاکہ مردمان آگاہی مرسی۔ ہمے وڑیں سسٹم ءَ، ہمے طریقہ کار ءَ پاکستان ہوں کنگ ءَ۔ پاکستان ءَ مطلب کتابانی سر ءَ پابندی جتا، اکیڈمیز ءَ جتگاں، اسکولانی سر ءَ، جنکانی وانینگ ءِ سر ءَ، اے درائیں چیز مطلب پاکستان ءَ بوتگاں۔ بلے یک شعورے انگت ءَ ہست ایں مخلوقات ءِ تہا، مخلوقات زانگ ءَ ایں کہ ما قبضہ بوتگاں، مخلوقات زانگ ءَ ایں کہ مئے رائٹس چی آں۔ نوں گوستگیں زمانگ ءِ قبضہ گیرانی اور مرچیگیں جدید دور ءِ ہما محکوم قوم ءِ ہما پالیسیانی تہا چی فرق بہ بیت ایں؟ نا، تئی جوان ایں۔ ما گوشگاں مرچی دور علم، زانت، شعور ءِ دور ایں۔ مرچی ایں دور ہما دور ایں کہ میڈیا چہ قابض ءِ گرفت ءَ آزاد ایں۔ آ محکوم ءِ ملانشی کہ ہما دست ءَ آتا۔ محکوم ءَ را ہما کہ قابض ءِ انڈر ءَ آرا دسترس است ایں کہ مرچی میڈیا ٹوٹل ہمائی دست ءَ ایشی ایں۔ انو ادا کہ بیگا ایں قابض ءِ لوجک نیست ایں، قابض ءَ را دلیل نیست ایں، قابض بس کن پروپیگنڈا ءَ کن۔ نو آئی پروپیگنڈے ءِ توڑ وت تئی مشیں کہ تئی زانتکاریں مردم بہ باں، بایدیں آ زیادہ علم ءِ ننگ ءَ بیایاں، آ پروپیگنڈیانی شکار مہ باں۔ اور آ کہ نہ منا ہمے کہ ما ترا گوشتگ ات کہ قابض ءَ باں، عموماً اے کارا یکے آئی کولیبریٹر کناں۔ دومی ہما مردم باں کہ آیانا منا انگلش ءَ گوشاں آن سیکنڈ تھاٹس۔ آئینی سیکنڈ تھاٹس پدا بی، مطلب آ ایمبیولنٹ بنت، they are ambivalent about their movement یا جدوجہد باریا۔ گڑا آ چون کنا، آ تو انچو جنرل گوشتے کنفیوزڈ یا آ باز آ کلیئر نہیں، آئینی ویژن کلیئر نہیں، آئینی سوچ کلیئر نہیں، آئینا ایمان، یقین اور عقیدہ نیست انت کہ ما ای جدوجہد کنگا، ای جدوجہد کامیاب بی۔ من گوشگاں، منا اگہ تو جست کنے، من انچو گوشگاں، من بی اور من گوشگاں ہرچی کہ دنیا ء تک کہ زانتکار بیتگاں یا سرپد بی کمے، منا انچو یقین کہ من میریں تو میرے، درا انسان میرا، ایشا انچو منا یقین ہے کہ بلوچستان آزاد بی۔ اور باید ہے میں یقین انچو بی بی کہ ملا کلیئر ہے کہ ایشا اور آرٹیفیشل ریاست زندگی بھر اترا داشت نکاں پروشی۔ ملا منا ایکا ای یقین، منا انچو ای بھی یقین نہیں کہ من کدی میری، من زانت نہ کنی من کدی میری، تو کدی میرے، فلان مردم کدی میری، کس گوشت نہ کن۔ انچو قابض ء بھی واسطہ کہ قابض آرٹیفیشل ریاست ختم با، بلے کس نہ زان کدی ختم بی ایشی ء۔ آ زانت نہ کن، بیت کا 100 سال لگی، بیت کا 50 سال لگی، بیت کا 20 سال، بلے محکوم کہ بی ہما کہ سرزمین تا، من انو سے چار موومنٹ آنی ترا حوالہ دات کنی۔ انو یک موومنٹ بیتا، ایریٹیریا والا بوتا، کوسوو والا بوتا، ساؤتھ سوڈان والا بیتا، اور اے کہ موومنٹ بیتگاں، ایشا کولڈ وار ء ختم بوگ ء پد ء موومنٹ آں۔ کولڈ وار کہ بیتگ ات، اولی جنگ عظیم بیتگ ات، دومی جنگ ء، آ جدوجہدانی نیچر، اسکوپ، طریقہ اور اے جدوجہدانی اسکوپ اور نیچر ء تہ فرق ء۔ گڑا چون بیتا، انو کہ ہرچی کہ موومنٹ شی کولڈ وار ء بعد بیتگاں اور ہرچی کہ شی کولڈ وار ء ساری، کولڈ وار ء بعد ہرچی کہ موومنٹ بیتگاں، ایشانی تہ من کہ ہر کجا وانتا، منی زانت ء، منی سوچ ء، گڑا ادا دو سے فرق بیتگاں۔ ایشانی تہ یک گروپے آتک کہ آ گروپ زانتکاری بیتا، آ پوہ بوتا، آ سرپد بیتا، آئی نیشنل انٹرسٹ ء را وتی اولی ترجیح داتا۔ ملا من ایشی مثال ء اے وڑ دات کرت کنی کہ ایشی انچو کہ ملا ہولی پلیسز باں، جاگہ باں، ملا بدھسٹانی واسطہ سنسوجی کہ جاپان ٹوکیو ء اتاں، سنسوجی ء بلاہیں یک ویلیو است انت بدھسٹانی مذہب ء تھا۔ اے مسلمانانی ء کعبہ ء بلاہیں ویلیو ہے کہ کعبہ ء باز ء مقدس دارا اور آ زمین ء کعبہ ء پر سعودی ء تھا کعبہ ء وجہ ایشی ء کہ سعودی ء را باز ویلیو دیاں۔ ملا ایودھیا رام مندر ء ہندو ء را باز ویلیو دیاں۔ ویٹیکن سٹی کہ است انت، آ کرسچنٹی، آ کرسچن مذہب، یہودی، آ را ویلیو دیاں۔ ما گوشگاں کہ ہنچو باید ہر کہ انسان بی، ہنچو تئی وطن، تئی موومنٹ، تئی سرزمین، آ را ہمیکا ویلیو بی بی۔ منا تو گوشگا ہے کہ منا، منی فرسٹ پرائرٹی، منی فرسٹ ویلیو، منی وطن، منی سرزمین اور آئی آجوئی کنگ بی ایشی انت۔ یعنی ہاں، منی انٹرسٹ گوں منی قوم انٹرسٹ ء بندوک بہ باں۔ گڑا ادا بی باز مردم گڑا بی آ کہ وتی ترجیح داں، گڑا آ نہ ریاست ء کولیبریٹر جوڑ بی، نہ آ کنفیوز بی، آ کسان کسانیں حالاتاں، کسان کسانیں کرائسساں، کسان کسانیں جنجالاں مایوس نہ بی، آ حل درگیجی، آ سولوشن درگیجی، آ مسئلہانی حل درگیجی ایشی ء۔ آ نہ ریاست تو قابض ء پروپیگنڈیانی شکار بی، آ نہ رو وتی سوسائٹی ء، وتی مخلوق ء ہراتی نزوری، چو ہم یکے درچ ء شاوڑ ء نشتہ، ہراتی گون درچ ء ہما شاوڑ ء گڈی، آئی وڑ نہ کن، گڑا آئی ہر چیز کہ بیا قابض وڑ کن۔ نو مئے اگہ تاریخ ء اگہ چارے، مئے تاریخ ء تہ ہمے مردم یا تو ہما بیتگ کہ کولیبریٹر جوڑ بیتگاں، پدا شتگاں ہمے مردم، ہمے پروپیگنڈیانی شکار بیتگاں، قبائلیت، علاقہ پرستی، اے یا کرتگ سر سر آئینی پروپیگنڈا شہ کجا شروع ء کہ جی اے قبائلیاں ما سردار غیر سردار، ہمے اگہ ترا ہوش کن، ما تو وقت کاٹے کسان اتاں، گانا وجہ یہ میر و نواب و سرداراں، یہ قوم بلوچ ء غداراں، من ہنچیں گانا جا مڑائینتا یہ کرتا، ہمے مردم۔ پدا کہ یہ بیتاں، پدا شتاں پارلیمنٹ ء، پارلیمنٹ ء کہ شتاں، منا ہوش کن، منا زنی باز مردم، گڑا پدا اتاں کہ نا، اے جالوانی اے، اے سراوانی اے، اے مکرانی اے۔ پدا کہ شد و شات اتاں، اے براہوئی اسپیکنگ اے، اے بلوچی اسپیکنگ اے، اے پلان اے، شد و دیم شتاں۔ پدا مکران اے پنجگوری اے، اے تربتی اے، اے گوادری اے۔ پدا درمیان اتاں ہمے علاقہانی تھا، اے شاپکی اے، اے مندی اے، اے تمپی اے، اے مطلب پدا شد و دیم شتاں، اے نقیبی، اے بلوچ اے۔ منا بلوچ ءَ را قابض ءِ وجہ ہمے مخلوق ءَ کہ پروپیگنڈے انچو تقسیم کو، انچو اے واحد من آگے یکی گوشاں، اے جدوجہد ءِ بدولت ءَ، اے تحریک ءِ بدولت ءَ کہ ما اے چیز پرا ختم کرتاں۔ انو پدا قابض یک نوکیں وڑے، ہما گوشاں کونیں شراب ءَ را زرتا وتی نوکیں بوتل ءَ تہ کنگ ءَ، پدا ہما پروپیگنڈا، ہما طریقہ استعمال کنگ ءَ۔ منا گوں یکے اختلافات ءَ مئے ذات ءَ بہ گوشی۔ منا، ما اے نہ گوشی کہ آ پدا وتی قومی تحریک اور وتی مچاناں بیائیں کمزور کنی۔ اے بیتی نہ کن اور اے باز خراب ایں، اے ڈینجرس تھنگس آں، اے خراب آں، اے زہریلائیں چیزاں، اے ما گوشگاں کہ ہمے سوسائٹی ءِ ہما سسٹم ءَ باز تباہ کنگا ایں، مئے جدوجہد ءِ بنیاد ءَ کوکلا کنگ ءِ کوشش کنگا ایں۔ شی چیزاں باید ما پاریز کناں۔ ایشی اور ما سرپد باں کہ اے کہ گپا جنگا ایں، اے پشت ءِ ایجنڈا چی ایں؟ اے پشت ءَ کئے ایں؟ آیا آ مس گائیڈ بیتا؟ آیا آ جان بوجھ کر ایشاں کنگا ایں، انٹینشنلی کنگا ایں یا ڈیلیبریٹلی کنگا ایں، یا تو آرا یک پشت ءَ دگہ یک ایجنڈا گون ایں؟ اے چیزا باید ما پوہ باں و سرپد بہ باں۔ جی۔ جی، اے گپ ءِ سر من گوں تو شری سر کم اور دیمتر گپ جنی، ہمے موضوع ءِ سر من باز جست ذہن آگے، بلے چونکہ ما قبضہ گیریت ءِ سر گپا اتاں اور بلوچستان ءِ حوالے گپا اتاں، تو نوں کایاں دیم پہ وتی تحریک ءَ اور وتی نیمگ ءَ۔ چوناہا پاکستان ءَ ما شما درا زاناں کہ پاکستان ءِ امپورٹنس کہ ارزشت چو کسان نہ ایں کہ ما سمجھگا ایں، چونکہ بلوچ ما سمجھن کہ پاکستان یکے ایشے کہ ایٹمی طاقتے اور دومی ایشے کہ پاکستان دنیا ءِ واستہ تنیگسی قابل قبول ایں، مطلب آ ہر وڑا آئی یک امپورٹنس ہستے کہ تنیگسی دنیا آر آئی کار، دنیا ءِ کارا کیت ایں، ٹریش نہ انت انگت تک پہ دنیا ءَ۔ دومی نیمگا بلوچ ءِ حالتانا، سچویشن و یا کہ پوزیشن، دونی چیزانا مشمو تو گندگا آں، گپ کنگا آں۔ نی ایکسیں بلاہیں ریاست ءَ را یکے وشی کہ پاکستان ءِ جند ءَ چہ آزادی گرگ یا کہ ایران و پاکستان بلوچستان ءِ آزادی ءِ گرگ چہ قبضہ دور کنگ، قبضہ گیر ءَ چہ وتی آزادی ہلاس کنگ۔ بلے دومی نیمگا ایشیں کہ ترا دنیا ءِ نیمگا وترا ثابت کنگ ایز اے قوم، ایز اے ریاست کہ تو واقعی ایک سویلائزڈ دنیا ءِ ہما وڑا کہ دنیا لوٹی کہ تو ترا ثابت کنگی کہ باندر چو پاکستان ءِ وڑیں، ایران ءِ وڑیں، انڈیا ءِ وڑیں تو چوشیں ملکے نہ بئے کہ دنیا ءِ واستہ درد سرے بہ بئے۔ گڑا بلوچ اے پوزیشنانی تہا ہنو گمے تحریک ءَ اے عالمی قوتاناں، خاص کر ہما کہ ملکاناں تشکیل دئیگ ءِ واستہ آنی طاقت ہست، آنی دست مان بنگوں، آناں چہ پیم ءَ منارینی؟ اے چیلنج ءَ چون گیش و گیوار کن؟ تئی گپ ءِ گیشی منی جند ءِ ذاتی رائے، من سرپد بیگاں۔ من گوشگاں کہ جدوجہد لانگ ٹرم ءِ یک پروسیسے، جدوجہد نیشن بلڈنگ ءِ یک پروسیسے۔ منا یکے مکانے تعمیر کن، آرا پیسا چیکا ٹائم لگی۔ ای یک ریاستے، یک ملکے، یک قومے کہ تو ای بنیاد ءَ ایر کنگا ایشیں۔ دومی پاکستان ءَ گا منی تجزیہ بیت کہ من غلط بی ایشیں۔ منا اندازہ بیگا ایں کہ چیزے وقت تو گندے پاکستان انو چون بیتگا، پاکستان کردار ادا کنگا یک بروکری ءِ۔ منا پاکستان ءِ مانا یک ہما جوانیں لفظ کہ است انت کہ آ بروکر ءِ کردار ادا کن، زندگی بھر آئی وترا ہما دلال ءِ وڑا، منا دلالی کرتا، بری ملک ءَ کن، بری آئی ءَ کن، بری ایشرا مردم دے، بری آرا مردم دے۔ پاکستان ءِ جند ءِ تہا کوکلا انت۔ پاکستان قابض، پاکستان باز کوکلا انت۔ پاکستان آرٹیفیشل یک ریاستے اور پاکستان منا نہ لگی کہ دیما شت کن اور دیما برتی کن ایشیں۔ پچا آئی جند ءِ تہا نی آ بلوچستان ءِ ہمے کولیبریٹر انگون ءِ کم وسائل کمی دارگا انت۔ آئی سرا بیتا، آئی چون کرتا، سر سرا بیتا، برطانیہ ءَ را جوڑ کرتا، ہندوستانیانی خلاف ءَ، پدا برطانیہ ءَ سرا لاپ داتا۔ منا پدا برطانیہ ءَ بعد امریکہ شتا، امریکہ و برطانیہ یکے لابی ءَ بیتگاں، آیانا کنفلکٹ نہ بیتا، انٹرسٹانی کنفلکٹ نہ بیتا، آیانی مسئلہ نہ بیتا، گڑا اودا پاکستان ءِ واسطہ جنجال نہ بیتا۔ نوں چون بیتا، نوں چائنا درمیان آتا۔ چائنا اور امریکہ ءِ، چائنا اور ویسٹ ءِ باز ملکانی، من گوشت درسانی چیز ملکانی، اودا مفاداتانی تا باز، باز تضاد ءَ، اودا مسئلہ است۔ نوں بیت کا مئے تجزیہ ءَ ما باز اشکتا بی کہ امریکہ وش نہ پاکستان ءَ، برطانیہ کوشش کنگ ءَ کہ امریکہ را کنونس کنگ ءَ کہ تو پاکستان ءَ سپورٹ کن، پاکستان ءَ یلہ مدے۔ اور پدا برطانیہ والانی بازانی است کہ ما یکدم شرکنہ ای ڈائریکٹ رو چائنا ءِ نینگا، ما دارن ہمے وڑا ہمے طریقے برنتے۔ بیت کانو دیما کہ بی یا تو آرا چائنا ءِ نینگا رہگی یا تو آرا امریکہ ءِ نینگا رہگی، ایشیں یک نینگا رہگی۔ مئے واسطہ ویٹ اینڈ سی، وتی جند آرگنائز کنگی چاہیے۔ مطلب پاکستان اگیں ڈائریکٹ یک نیمگے شو، پاکستان ءَ سروائیو کرت نہ کن، پاکستان بہ بی چاہے ما ہمے گوشگاں، ما باندا جنجال با، بل اے پاکستان مئے واسطہ یک مثالی باید بہ بی، بلوچ ءِ واسطہ بہ بی، ما شیشی سبق بزیراں، ما شاید دگہ دومی قوم سبق بزیراں۔ پاکستان سروائیو اے وڑا کرت نہ کن کہ پاکستان ءِ تہا ملک مرچی نہ رے، پاکستان ءِ تہا کرپشن ٹاپ۔ ہر مردمے، وزیری، گزیری، پلانے، اے درا کرپٹ، بیوروکریٹ کرپٹ۔ پاکستان ءِ تہا انکلوسیو انسٹیٹیوشن نے۔ پاکستان دارمدار ایش کہ منا ڈنی پنڈ بدیاں، منا دومی، آ ڈیپینڈنٹ ہیں دومی ملکانی سرا۔ پدا ایشانی مخلوق ءَ تو چا ہر وقت کائیں گپ جنگ کہ جی I am F ہمارا نقصان داتا۔ بابا، 1991 ءَ ہندوستان ءِ تو حالات شیشی تو گنتر اتاں، بلے آئینی تہ انسٹیٹیوشن است، آئینی تہ جوانیں مردم است دگو، آ تو پاکستان وڑ انت، آیا بھی I am F ءَ شتگ، ہندوستان بھی I am F ءَ شتگ، جاپان انو است انت، گیشتر دنیا ءِ تہ وام جاپان ءَ زرتا، جاپان وام سرا چلگ ءَ، امریکہ جند وام ءِ سرا چلگ ءَ، بلے آئینی سوسائٹی است انت چلگ ءَ آیاں کہ آ کرپٹ نے، آ بجمان نے، آ کناں۔ پاکستان کرت نہ کن، نوں پاکستان پستا دو جاگی ہے۔ پاکستان ارے یا تو چائنا ٹوٹل زورگی ہے یا آنگری۔ نوں پاکستان سوسائٹی ءِ تہ چائنا ایشی فوج ءِ تہ، چائنا ایشی بیوروکریسی ءِ تہ، چائنا ایشی ہر سوسائٹی ءِ تہ، مطلب ملائنی تہ، ہر جاگہ اش تو تی مردم زرتگن گو، آ وتی قوم ءِ مچنے زیادہ دومیانی کار کنگا یا۔ اینی ٹائم تو گندے پاکستان شتکا، پاکستان رو مرچی، مطلب تو اچو وقت کہ صبح پاد کئے پاکستان نہ دنیا ءِ تہ، بیت کن 50 سال جا، من گوشی 10، بیت کن 100 سال جا، پاکستان ءَ ہمے دومی دگہ یکے تو گوشگا ہے، باز مردم ما جند ءَ بھی اچو ترا زانتکار کناں، انٹلیکچوئل کناں، بری بری ایشانی گپاں اشکنی کہ بلوچ ءِ مچہ ناکام جدوجہد، بلوچ ءِ ڈپلومیسی ناکام ہے، بلوچ ءِ جہد ناکام ہے، اے بیت، اے غلط تجزیہ ہے۔ مارا ہمیشی ءَ گوشاں باید ہے مئے مردماں، مئے مخلوق ءَ ما علم بواناں، ما برے کتاب بواناں، ما تحریک ءَ مناں چو سرا پدا ما کائیگاں گو سرا کہ من ترا گوشتگے کوسو ءِ تحریک بوتا، ایریٹیریا ءِ تحریک بیتا، ساؤتھ سوڈان ءِ تحریک بیتا، کہ اے کہ تحریک بیتگاں، شہ کولڈ وار ءَ بعد بیتگاں، ایشاں سرا چون بیتا تو امریکہ لابی بیتگے، ترا امریکہ کل کر سپورٹ کرتا۔ تو روس ءِ لابی بیتگے، ترا روس ءَ سپورٹ کرتا، کولڈ وار ءِ ذریعہ ترا سائیڈ زرتا، وچ ویتنامی ءَ زرتا۔ شیدو گڑا پدا کہ نوکیں تحریک بیتگاں، نوکیں تحریکاں آپریٹ کرتا ہما کونیں تحریک ءِ وڑا۔ اور حقیقت آ نظام جندی دنیا ءِ تہ نہ بیتا۔ گڑا ایشانی تہ کہ نوک آتگاں، ایشانی تہ نوکیں زانتکار آتا۔ ہما مشرقی تیمور ءِ ترا مثال دیں۔ مشرقی تیمور ءِ تہ 25 سال، 30 سال انڈونیشیا ءَ ہمے پروپیگنڈا کرتا، ویسٹ ءِ کرا، امریکین کرا، برطانیہ ءِ کرا، آسٹریلیا ءِ کرا کہ تیموری تو کمیونسٹ آں، یہ تو یہ تو کائیں ادھر کمیونزم اور آیان بھی پدا چو کرتا، پدا آیان منا وتی مسئلہ، دنیا ءِ مسئلہ کنگا، ما 20 سال جنگ کنا، ما 100 سال جنگ کنا، منا ہما بڑک بازی، مزن مزن انگا اور پدا وتی تاریخ پار میں آرتا کہ مرچی دنیا ءِ تقاضا چی ء، مئے قوم ءِ تقاضا چی کہ ما کن۔ پدا آئینی شنانا گوشماوے آتگ، دگہ زانتکار آتگ اتن، گڑا آیاں اسٹریٹجی جوڑ کتگ کہ نا نا، مارا نہ بی، گڑا ما وتی مسئلہ ءَ، مشرقی تیمور ءِ مسئلہ ءَ امریکہ ءِ مسئلہ جوڑ کناں۔ ما مشرقی تیمور ءِ مسئلہ ءَ سری لنکا، آسٹریلیا ءِ مسئلہ جوڑ کناں۔ مارا مچن ءِ مسئلہ جوڑ کناں، پرتگال ءِ مسئلہ جوڑ کناں۔ گڑا آیاں ہمے طریقے کار کو، پدا تہا ای نا مارا نیست، مئے نیشنل انٹرسٹ ءِ کار کو۔ ہمے وڑا تو آتگے آخری وقت ءَ، ایٹ the 11th hours, آخری وقت ءَ تک کہ دنیا ءَ را نہ منتگے، دنیا اگنور کرتگے تا موومنٹ ءَ را، دنیا ءَ ساتھ نہ داتگے تا موومنٹ ءَ را۔ آنو آ کار کو، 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 نو آخری ءَ گڑا را سپورٹ کو کہ ایشی ءَ ہمالا انگلش ءَ سنب کرتگے تا، ہمالا اگنور کرتگے تا ایشی ءَ۔ ہمے کہ تو چارے، ایریٹیریا ءَ چارے، ایریٹیریا 30 سال ءَ جدوجہد چلتگے، گوں 30 سال ءَ 1 لکھ مردم آیاں وتی جنائتگے، گوں سرا آئینی بھی طریقہ ہمیشہ ایریٹیرین لبریشن فرنٹ بیتگے، آئی لوکل سطح ءَ پالیسی خراب ات، آیاں ہمے سرپد بیتگے کہ ما جنگ کناں، بس صرف ما جنگ ءَ کٹن نے، آیاں باقی درا ہما سائیڈ ءَ کہ ہستن کہ جدوجہد ءِ ہما تقاضا چیاں کہ یک ریاستی جوڑ کنے، پدا ریاست ءَ آیاں نزانتگے۔ آئینی تہا پدا بھی ایریٹیرین پیپل لبریشن فرنٹ کم زانتکار، کم پوہ، گڑا آیاں وتی سوسائٹی سرپد بیتاں کہ مارا وتی قوم گوں تو زورگی انت گوں، پدا مارا وتی مسئلہ ڈنی کنے۔ آیاں بھی باز جد، 30 سال تک جدوجہد کو۔ من وت وانتگ دوست کتاب تا داتے گوشتی ہم شتگ ات کہ you N اشتگاں برتر بخاری ہم گوشتا کہ بابا سپورٹ کن، گوشتی ریجن تبری وتی پالیسی جوان کنے، پتا ہمدرد جوڑ کنے۔ مقصد ایش انت کہ ٹائم لگتے گا نا۔ اے باقی جدوجہد بیتگ اتاں، ایشان ءَ بھی ٹائم لگتا۔ جدوجہد اے نہیں کہ بس بلوچ ءَ پاتک ہمے گتا، پدا بھی من گوشی جوان بہترے۔ مئے جدوجہد ءِ تہا من وت باز گوشگاں، یکی تو ہمے مطلب گوشگاں کہ ہمے پروپیگنڈا کہ قابض ءَ کرتگ ات، اے باز کنٹرول کرتگ۔ نوں پدا بدقسمتی ءَ چیزے نہ چیزے حد ءَ شروع ہے، بلے باید مئے زانتکار، مئے شعور یافتہ مخلوق اے چیزاں نیلی کہ سوسائٹی ءَ تباہ برباد کا، ایشی اے چیزاں باید ما مخالفت کناں۔ بالکل اختلافات منی سرا ہستیں، منی ذات ءِ سرا گپ کنگ بہ بی، جست کنگ بہ بی۔ من اگیں قومی تحریک ءِ تہا من گوشگاں، گوشی من تحریک ءِ تہا من حصہ یا من تحریک ءِ تہا باند کائیں، منا گڑا فرسٹ پرائرٹی قومی تحریک ءِ، منی ذات نہ۔ من مرچی ہستوں، باند نیستوں، یا دومی یک لیڈرے ہست یا مرچی ہست، باند نیست۔ قوم ہمیشہ ہست، زمین ہمیشہ ہست، وطن ہمیشہ ہست، جدوجہد بھی باندا ریاست بھی یا ریاست ہست، آئی تہ باید ما ترجیح دیا۔ منا ما گوشاں اے چیز ما کنٹرول۔ دومی مئے درمیان ہمے جدوجہد ءِ تہ بیتگ، سرا بیت کہ لوکل سطح ءَ، علاقہ ءِ سطح ءَ مخلوق جنگ بیتگ تاں تحریک ءِ نقصان وجہ ءَ آ مخلوق مایوس ءَ، نوں آ چیز دارگ بیت۔ ما گوشیں اے یک منی جند ءِ ذاتی رائے کہ جست کن، اے یک امپروومنٹ اے، اے یک بہتری اے۔ نوں چون بیگ ءَ؟ نوں قابض ءَ وت وتی جند ءِ مردم کہ داشتگ انت ایشاں، انچو کہ بولیویا یا اور گرین کولمبیا یا قابض ءَ چون کرتگ ات، جوز تومس کہ ہست انت، آ یک ڈاکوے بی، دزی بی، ایشی سربراہی ءَ کہ زوری، The Legion of Hell جوڑ کن۔ ملا آئی ہما گروپ یا رکھے گوشاں، ہمے گاں چو گوشتے، گڑا آرا جوڑ کن، آ مخلوق جا۔ ہمے وڑا کہ ہست انت، ایریٹیریا ءِ تہ کہ بی، ایریٹیریا ءِ تہ کوناما افساری گوشاں، مطلب کہ آ مخلوق کہ بی نندی ہما علاقے ءِ تہ، آئینی چون بن، آ ایریٹیرین کم، ایتھوپین نسل زیادہ بن، گڑا آئینی ہما قبائل ءِ مخلوق ءَ قابض وتی نند ءَ زوری، آ گروپ جوڑ کن۔ مطلب زیادہ تر انچو کہ مچن الشمس اور البدر کرتا۔ انو پاکستان پورا بلوچستان ءِ تہ بھی ہمے وڑ کنگا۔ دزا، ڈاکو ءَ ایشرا زور، ہتھیار دے، طاقت دے، اور اے نوں چون کنگا، اے مخلوق، ایشی چون بھی آٹومیٹکلی نقصان قابض ءَ را بی۔ اے مخلوق پدا بلوچ ءَ، گڑا مارا الٹرنیٹ دئیگی اے، مارا وتی قوم ءَ را دئیگی اے، مخلوق ءَ را دئیگی اے کہ قابض ءِ اے ٹیکٹس، اے طریقہ ایشی اے کہ بابا اے قابض کنگا چیزا، اے قابض، جی۔ جی، من تئی گپ ءَ کاٹ کہ پیشتر تو اے گپ جت کہ باز مردم مئے کرا چونا ہست کہ گوشگا کہ آ ہمے سوچگا کہ تو اے گپ پر گوشت کہ تحریک ناکام نہ ایں، بلوچ ءِ آزادی ءِ تحریک چلگ ءَ ایں۔ تو ایشی سرا بازیں گپاں چوش کہ مخلوق تو وتی گپ پر جا، ما اوں دیستہ، بازیں نبشتہ کرتہ، بازیں گپ جتہ کہ تحریک مطلب آ ہمے سرپد بوگا ایں یا فیل کنگا ایں کہ تحریک ناکام ایں۔ نوں گپ ایشیں کہ یک زمانہ یا فرض کہ بی ایس او دوران ءَ، ہما دوران ءَ کہ ایٹیز ءِ دہائی ءَ، 86 ءَ کہ بی ایس او پروشت، ہمے قومی تحریک ءِ سرا لہتیں مردم اتاں کہ آیانی وجہ ءَ چہ بی ایس او پروشت، آیانی وجہ ءَ چہ تحریک ءِ تہ انچو بلاہیں مطلب گپلا اہتاں۔ پد شمایانی وجہ ءَ چہ بازیں مردم مو، بازیں شہید کنگ بو، بازیں آ چیاں آ وتی جان ءَ ردا، چیاں شہیدی ءِ است چک و پد نہ بوتاں، پرچہ کہ آناں قومی یک کمٹمنٹ گون ءَ، یک جذبہ گون ءَ، ہما کہ نظریہ پارٹی ءَ داتگ ءَ۔ آئی ءَ چہ بعد آئی موز ریزلٹ ایش بوت کہ لہت ہمے مردماں کہ پارٹی آناں پروشتاں، مردماں کوشارینتاں، ایشاں سیاست ءِ جند یلہ دا، شتاں جاباں نشتاں۔ اور دگہ لہتین شت وتی جند ءِ ہما وتی موقف اش یلہ دا، ہما چیز ءِ سر کہ سنگت مردم کوشارینتاں، آنش یلہ دا، یوٹرن اش کو، دگہ نوکیں پالیسی آرتش۔ سیم چیز آزادی پسندانی تہا اتہ۔ آزادی پسندانی تہا من ترا مثال ہوں دئیں، انچیں مردمانی نام کہ آیاں پارٹی جوڑ کرتگاں، آیاں اتہ مارا وترا کنونس کرتہ، آیاں درہینان کنونس کرتہ کہ آزاد، مرچی ہمانی جند آزادی خلاف ءَ گپائیں، آ گوشاں کہ نبی مایوس نشتہ، اور لہتے انچینا کہ آیاں آزادی یل داتہ، وتی جند ءِ زندگی ءَ سیٹ کنگا، ہمے وڑا کہ آ دوران آیاں جاب کو۔ نوں اے وڑیں کنڈیشنانی تہ قوم وار وھداں گون بوتگوں۔ نوں قوم چون زان کہ کجام پارٹی رائٹ ایں، کجام پارٹی رانگ ایں، غلط ایں؟ منی بیت کہ تئی گپ ءَ، ما ایشرا گوشاں کہ یک جدوجہدے کہ چلی، یک تحریکے بی، تحریک مطلب آپریٹ کن as a proto state. Proto state گوشاں کہ ریاست ءِ نعم البدل، مطلب الٹرنیٹ بی یک ریاست ءَ، آرا گوشاں پروٹو اسٹیٹ۔ تو کہ ایز اے پروٹو اسٹیٹ مرچی تحریک ایں، مرچی تحریک ریاست ءِ پروٹو یک ریاست ءِ، مثلاً مرچی ءَ باندا آ کل یک پل ریاستی بیش ءَ۔ نوں مرچی مارا وتی ہر کار کہ گوشے، ہر چیز گوشگا ءَ، مرچی مارا درا گرگی آں، جوان کنگی ایشاں۔ اے کہ تو گوشگا ئے کہ پرشت و پروش کناں، پدا مایوس باں، پدا اے باں، اے ہمچو ترا گوشتگ، اے قابض ئیگاں بیت کن چیزے مئے مخلوقانی آں، مئے ردی آں، مئے ردی ایشرا ما منی ایکسپٹ کنگی، باید ما گوں ما چی گوشے، اوپن مائنڈڈ بہ باں اور گوں ہما جوانیں اندازے ءَ کرٹیسزم بی، تنقیدی بی، وتی غلطی بی، آرا من انسان، انسان غلطی بی، انسان کاں، بلے وتی قومی مفادا اے نہ کہ وتی غلطی ءَ بی چیر دیش ایں۔ یکے من گوشی مئے ناپوہی ایں، ناسرپدی ایں، مارا زانت و شعور آوڑیں نے، ما کسان ریاست ءَ چون قابض بیت، قابض ءَ اما بیت کاں جدوجہد شروع کرتا، قابض ءِ خلاف ءَ ما کار شروع کرتا کہ ہمے زمین ءِ تکا، بلے قابض ءَ کہ ہما کار مئے مینٹلٹی ءِ سرا کرتا، مئے مائنڈ سیٹ ءِ سرا کرتا کہ مئے مائنڈ سیٹ ٹوٹل اگہ نہ گوشے زیادہ تر پنجابی مائنڈ سیٹ جوڑ کرتا۔ وتی سلیبس ءِ ذریعہ، وتی ہمے ہاسٹل و کالج ءَ وانتا، ہمیشہ ما درا وانتا۔ اما ایشی درا سسٹم ءِ تہ گون بوتگاں، درا چیزانی تہ گون بیتگاں، نظام آئی چون کرتا، مئے مائنڈ سیٹ ءِ سرا کار کرتا، مئے سرا پروپیگنڈا، اور پروپیگنڈا ہنچیں چیزے کہ تو انچو گوشے کہ مایوس بی۔ قابضاں کوشش کنن کہ منا امریکن ریسرچی بیتگے کہ ترا مردم کشگ ءَ، جنگ ءَ، منا اے حساب ءَ تو کارا دیما برت نہ کنے۔ آ گوشگا کہ وائلنس، ہما کہ قبضہ بی، آ کہ گوں تو وائلنس اور ڈسپلیسمنٹ کاری۔ گڑا ہما جاگے کہ وائلنس اور ڈسپلیسمنٹ قابضاں آرتا، اودا گڑا محکوم ءَ زیادہ موقع بی کہ مخلوق زیادہ رو تحریک ءَ ساتھ داں، تحریک ءَ گون بی، جدوجہد ءَ گون بی، چیزے مردم بی کہ ترسا رو، زیادہ ترسا نہ رو، گڑا گون بی۔ گڑا ایشاں آرتگت کہ اے طریقے ءَ قابض ءَ را نقصان ہے لانگ ٹرم ءَ۔ اے بی کہ شارٹ ٹرم ءَ ترا پائدگ بی، یک کرا دبائینے تو تی دل ءِ تسکین ءَ کنے، بلے لانگ ٹرم ءَ جدوجہد ءَ نہ پائدگ بی، مخلوق کے، مخلوق وتی قربانی داں، مخلوق جدوجہد ءَ گون۔ گڑا تو چونکا مخلوق کے پرومس ءَ، وعدہ ءَ، سوری، پرومس وعدہ نہ، پرومس کہ است امید، ہوپ، تو مخلوق کے ہوپ ءَ پروش، تو مخلوق کے امید ءَ کہ پروشے، تو کسان کسانی چیز ما مخلوق ءَ ناامید کن۔ اور ہمے ناامیدیں مردم بلی دومی مردم ءَ را ناامید کنت کہ مخلوق جدوجہد ءَ، وتی وطن ءَ، وتی زمین ءَ شاہی فراموش بہ بی اور آ ما خاموش بہ بیں، تو خاموش بہ بے، بلوچ خاموش بہ بی۔ تو چی گوشے قابض کہ قابض تو حتی ما پدا مثالے آ کہ وسائل ءَ تئی برگا ایں، زمین ءَ تئی برتگی، مردم ءَ وتی کارگا ایں، ملاں ترا ڈن ءَ آئیڈینٹیٹی تئی ختم کرتگی، تئی درا چیزے ختم کرتا، آ تو قابض ءَ را فائدگی ایشی۔ من غلط کنگا آں، فری بلوچستان غلط کنگا ایں، بی این ایم غلط کنگا ایں، بی آر پی غلط کنگا ایں، تو کائے گڑا گوں الٹرنیٹیو جوانیں پروگرام یا بیا۔ تو بگوش کہ بابا منی اے نہ کہ تو پارٹی ءَ پروش ئے، پدا تو ہما کار ءَ کنے کہ ہمے کار ءَ من کنگ ءَ آں۔ گڑا ایشی تہ اگہ ہمے سوسائٹی ءِ تہ، ہمے مخلوقانی تہ جوانیں شعور بہ بیت، سوج بیت، آ تو شر ساتھ نہ داں۔ بدقسمتی ءَ اگنورنس، لا علمی، علم نے، شعور نے، نوں جوان ایں، نوں کمے ما اشکنگاں، اشکتا کہ ہم تربت ءَ چیکا لک کتاب بہا بیتا۔ اے کہ یاستے اے من گوشاں حقیقی ہما چی گوشت تبدیلی ءِ نشانی ءِ۔ اور اے وڑا کہ مئے نوجوان، مئے یوتھ بوانی، پدا لٹریچر ءَ کمے چینج کن، منا آخر کار ءَ کن۔ اے نہ کہ صرف و صرف ہما پروپیگنڈا کہ ریاست ءَ، کمیونسٹ ءَ، سوشلسٹ ءَ کرتا تو نہ، تو برو بابا کہ دنیا چون ترقی کرتا، قومانی ناکامیانی وجہ چی آں، جدوجہدانی ناکامیانی وجہ چی آں، اے اسباب اور اے بنیاداں پٹ، گڑا ہما حساب ءَ بیا، نوکیں آئیڈیا دے، نوکیں سوچ۔ جی، یکے ما ہمے گپانی سر کہ ما کنگ ءَ اتاں، بندات ءَ ما قبضہ گیری، پرچہ کہ تنیگس یک مسئلہ ءِ وجہ کہ مردم بلوچستان ءِ تہ مدام ہنچیں ایشو پاد کائیں، ہائی لائٹ باں، آیانی سر گیشینگ اے ہاترا نہ بی کہ مسئلہ پدا ہما قابض و مقبوضہ ئیگ ایں نہ کہ جب تک ہمے مسئلہ حل مہ بی، قبضہ دور مہ ایتیں، اے دگہ سوشل ایشو حل نہ بنتیں۔ بلے چوناہا ما نوں چارگا ایں کہ یک نیمگے ءَ تو ہمے کہ ما گپاں تو وت گیشینتاں، یک نیمگے ءَ پاکستان وت پارلیمنٹ ءِ تھرو ءَ یا تئی ہما آزادی ءِ کہ سوچیں یا کہ جدائی ءِ کہ الگ اسٹیٹ ءِ کہ جدائی ءِ آرا سک باز یعنی کہ آرا دور کنگا ایں، آئی راہ گران کنگا ایں، مشکل و جنجال کنگا پارلیمنٹیرینانی تھرو ءَ چے۔ اور دومی نیمگا پدا تو چارے کہ بازیں لاپ و گوژن و سوشل ایشوآں کارگ و آرا جنگا ایں اور پدا طاقت گون ایں، فورس گون ایں، ترا اسپیس نہ داتا۔ اور تئی وتی سنگتانی نابلدی اور تو شے نازانتی تو گوشت کرت کنے کہ بازیں جاگہ لاشعوری صورت ءَ مئے جندے کار ریاست ءَ وت کمک کنگا ایں۔ گڑا اے وڑیں کنڈیشن ءِ تہا یک بلوچ قوم پرست پارٹی یے کہ آزادی ءِ راہ ءَ وتی چون چطور ءَ گیشینیت ایں؟ ما گوشگاں، خاص کر پدا ما ہما جاگہ یک پوائنٹ ءَ کائیگاں گوں، دنیا ءِ تہا ہر جاگہ یک ایشوے بی، مسئلہ یے بی، مسئلے حل کنگ ءِ خاطرا، مطلب ایشو ءِ سولوشن ءِ خاطرا، گڑا اودا دو چیز باں، یکے روشن کنورجنٹ تھنکنگ، یکے روشن ڈائیورجنٹ تھنکنگ۔ کنورجنٹ اور ڈائیورجنٹ تھنکنگ ءِ تہا فرق است انت کمے۔ کنورجنٹ تھنکنگ ایش انت کہ یک چیزے بی تو یک مسئلہ یے تو یک سولوشن یے درکائے ایش اور پدا یک ہما یکے نہ کن۔ مثال ءَ انچو کہ انٹیلیجنٹ بی اودا کہ گوں مطلب ما گوشی 2 جمع 2 4۔ آ چون ایں؟ آ صرف کنورجنٹ انت، ایش انت تھنکنگ ءِ تہا کہ یا کہ ما گوشاں کہ مثال ءَ برطانیہ ءِ کیپیٹل ءِ نام چی ایں، یا کہ دارالحکومت فرانس ءِ چی ایں، ہم لندن ءِ یا واشنگٹن ءِ ایش ایں، آ کلیئر یک مسئلہ یے، یک سولوشن یے درکائے۔ سوشل سائنس ءِ تہا، سوشیالوجی ءِ تہا، سوسائٹی ءِ تہا، گڑا نوں باز کہ باز جنجال بنت، گڑا اودا کنورجنٹ ءَ ڈائیورجنٹ تھنکنگ کہ بی گوں۔ ڈائیورجنٹ تھنکنگ بی یک مسئلہ، یک مسئلہ یے پنچ سولوشن کہ تو نوں منا مرچی چیزا جست کنگا ئے، من تئی کرا یک سولوشن دئیں گوں، ہمے یکیں مسئلہ ئے۔ تو دگہ چار بلوچ زانتکار، بلوچ پوہیں مردم، بلوچ لیڈر، بلوچ مخلوق ءَ کارے، آ بیت کن دگرے داں شمنی ءَ بہتر اندازہ، بہتریں ترا سولوشن داں۔ گڑا اے چون کناں، اے ڈائیورجنٹ اور دوئیں ضروری ایں۔ اے تھنکنگ کہ بی، اے تھنکنگ وت حل درگیجی۔ اے مسئلہانی حل درگیجی۔ مطلب مثال ءِ گتا منی کمپیوٹر خراب ہے۔ من انچو ڈائریکٹ گوشیں کہ منی کمپیوٹر خراب ہے، من کار آں یا من ادا چیزاں۔ گڑا یک گوشی کہ جی کمپیوٹر ڈائریکٹ میکینک کے بر کمپیوٹر شر کن۔ اے بیتگ ءَ تو اے کنورجنٹ تھنکنگ ہے۔ آ کمپیوٹر آرت آ یک سولوشن۔ دگہ یکے است گوشی کمپیوٹر خراب ایش وجہ چی ہے؟ پرچہ کمپیوٹر خراب بیتا؟ ایشرا یا دو طریقے، اے طریقہ کار کنا، شر کنا، یکی ایشی میکینک، منا ہمیں یکے نے سے چار سولوشن دات، سولوشن دات کن۔ گڑا تو یک نتیجے یا کائے کہ اے مسئلے حل ایش ہے۔ پدا ادا گوشگا کہ ہر وقت ترا کنورجنٹ اور ڈائیورجنٹ تھنکنگ ءِ واسطہ ترا معلومات بے انتہا ضرورت ہے۔ چو ریاست چی ہے، قابض چی ہے، ترا نیلی معلومات ہے گا۔ اور ہما مردم کہ کرپٹ لیڈری بی، ڈکٹیٹری بی، تو عموماً ڈکٹیٹراں چا، ڈکٹیٹری بی، کرپٹی بی، بژمانی بی، آرا وتی جندرا یک ویژن نے، آ ہرچ وقت علم، زانت، معلومات ءِ دروازگ ءَ بند کن۔ آ لوٹی مئے مخلوق منا اگنور بہ بی، مئے مخلوق نام تعلیم مرسی، انفارمیشن مرسی مخلوق ءَ۔ مئے مخلوق ءَ تو کائے، مخلوق ءَ را معلومات دے، مخلوق ءَ را انفارمیشن دے، درائیں اسپیکٹ ءَ دے کہ اے طریقہ، اے طریقہ، اے طریقہ، اے معلومات، اے جگہ، اے جگہ، آ گڑا بروت سوچ کن، آئی کریٹیوٹی بی، آ وت نوکیں چیز در کن، آ نوکیں وت سولوشن در کن۔ معلومات محدود، کمیونزم مئے جند بیتا۔ کمیونسٹانی کتاب بیتگاں چار، ہما چاریں کتاباں وان ئے، آپ ءِ پگل جوڑ بی مردم، آپ ءِ تے پگل جوڑ ءَ، بس تو ہمے چاہار ءَ وتی دنیا سرپد بیتگ ئے۔ تو پدا کہ ہمے پگل ءَ کہ ڈنا کش ئے، تو آؤٹ آف باکس تھنکنگ ئے، آؤٹ آف باکس تھنکنگ ئے آ تیاری نہ۔ تو آؤٹ آف باکس تھنکنگ کن ئے، تو آؤٹ آف باکس سولوشن دئے، آ سولوشن ءَ زورگ ءَ تیار نہ، آ ریزسٹ کن، آ تئی خلاف ءَ کہ کار کن، آ بیت کن تئی دیم ءَ اوشتی، چاہے قابضی بہ بی، چاہے من کرپٹ اوں، من پژمان اوں، من جدوجہد ءَ نقصان دیگ ءَ، تو آؤٹ آف باکس کائے سولوشن دئے، گڑا منا قابل قبول نہ، من تئی دیم ءَ کہ رکاوٹ جوڑ کنی۔ اے درائیں سوسائٹیانی تہا، درا جدوجہدانی تہا، درا ملکانی تہا، بلے ہر جاگہ ءَ اے دوئیں کنورجنٹ تھنکنگ اور ڈائیورجنٹ تھنکنگ بیتا، مسئلہانی حلانی تہا یک سولوشن یاتا، آ سوسائٹی دیما شتگ، آئی سرا بیت کم دیما پدا کمی گپ کنگ ایشیں، آ دیما ریا۔ منی زانت کمی گوشی۔ جی۔ تو اولی سراں بلوچ انچوش کہ یوسف عزیز مگسی و عبدالعزیز کرد ءِ زیاں نیشنلزم ءِ نیمگ ءَ، بلوچ قوم پرستی ءِ نیمگ ءَ جد و جہد ءِ یا کہ قومی لیول ءَ سوچگ شہ 1920 ءَ شروع کو۔ پدا کہ تو آہتے دیستے ہمے پلیٹ فارم کہ جوڑ بوتاں، مطلب مکران ءَ چہ مکران اسٹوڈنٹ فیڈریشن یا جھالاوان ءَ چہ جھالاوان اسٹوڈنٹ فیڈریشن، پدا بی ایس او جوڑ بو، بی ایس او ایجوکیشنل جوڑ بو۔ ہنچوش کہ بی ایس او ءَ یک سوچے آت، پدا ہما کہ من، یعنی کہ بی ایس او سوچ ات کہ من طبقاتی حوالہ چہ یلدہ قومی نیمگ ءَ روگ ءَ شو، گڑا پدا ہما لیفٹاں پاکستانی یا کہ پاکستان ریاست ءِ مردماں پدا یک تومے آت کشت سردار، اینٹی سردار ءِ کہ بلوچ ءَ را بہر کو، یعنی اینٹی سردار بلوچ پاکستان ءِ تہا اے گپ ءَ من کمو کلیئر کناں کہ بی ایس او یا کہ بلوچ نیشنلسٹاں ہر وہداں کہ اینٹی سردار بوتگاں، گڑا آ پرو بلوچستان والا اینٹی سردار بوتگاں۔ پاکستان ءِ تہا اینٹی سردار دو آں، یکے پرو پاکستان بوتہ، یکے پرو بلوچستان۔ اور بلوچ ہر وہدا پرو بلوچستان ءِ اینٹی سردار بوتہ۔ نوں آ دوران ءَ چہ بگر تنیسی بلوچ وت مخالفت کنگ بوتہ، نہ اے وتی مشن ءِ، اے تحریک ءِ گا۔ تر روچ مرچی پدا آزادی آت، 2000 ءِ تو مثال ءَ زوریں، 2000 ءَ بلوچ کوہ ءَ شو، کشگ بوتاں، مخلوق ءَ تاں وتی زہگ داتاں، زر داتاں، گاڑی داتاں، در ہر یک زہگ است کہ آیاں شش شش زہگ وتی پساں وت دست پشتا جتاں، ماساں وتی زہگ دست پشتا جتاں۔ پدا ادا آت سرداری سسٹم شروع بو، پدا تحریک بہر بو۔ روچ مروچی تک اے وڑیں جنجال گون نہ گون، گڑا اے وڑیں وائرس انت تو چون کشے، تو چون وتی ہمے سمت ءَ یا سسٹم ءَ قومی جوڑ کنے؟ بالکل، اے جدوجہد ءِ تہا وائرس گوشے، جدوجہد ءِ تہا گوشے، مسئلہ گوشے، جدوجہد ءِ پرابلمز آں۔ من گوشاں، اے ڈائگنوز کرتگاں، ضرور در کائگاں۔ تو ایشانی تہ حل ہمیش انت کہ تو گوشگائے کہ ایشے مالا یکی کہ گوشی کہ سردار، نواب، بالکل با سردار آ گوں قابض ءَ گون آں، بالکل خراب کنگا آیاں۔ عام غریبے بھی قابض ءَ گون آں، انچو کہ ترا اولا گوشگا ات کہ زر دیے رو مخلوق ءِ مردمان رو اغوا کن یا مخلوق ءَ جاں، مخلوقانی درا سسٹم ءَ اے کہ اے تو غریب اے بھی کن۔ اے قابض کہ آئے گا، قابض کالبریٹر آں، کالبریٹر سرداری بھی بیت کن، کالبریٹر غریبی بیت کن، کالبریٹر شبانگی بھی بیت کن، ہر سوسائٹی اے ہمے گروپ کہ اے کار کن۔ اور دومی پدا ایشاں پدا وتی کالبریٹر جوڑ کرتگاں۔ ہمے کالبریٹر آں کہ پارلیمنٹ آں دومی ایشاں وتی کالبریٹر جوڑ کرتگاں۔ رابطہ، کانٹیکٹ، ایشاں وتی سوچا را ہما کہ کنفیوزڈ آں، جدوجہد ءِ واسطہ آئینی یقین، باور نیست کہ جدوجہد کامیابی آئینی ذریعے کرتا چیزے بیت کا نازانت و ناپوہیں مردم آ ہمے سرپد بن کہ جدوجہد 10 سال بعد کامیاب بی، من بیت کن کہیں the leader be, من کہیں دا چیز بی۔ آ بدبخت ءَ اے سرپد نہ کہ مرچی جدوجہد ءِ مثال یک اسٹیج شو ءِ مثال ہے، یک ہما فلم ءِ شوٹنگ ءِ حساب ہے۔ فلم ءِ شوٹنگ بیگا، اے فلم ءِ بیت کن ایشی موت زندگی ءَ بعد آخری ءَ کہ 50 سال ءَ 20 سال ءَ بعد ایشی ریزلٹ کہ ہر یک تئی عمل ءِ یک یک چیز کاؤنٹ بی کہ تو کجام ٹائم ءَ چی کرتا، کجام، گڑا تئی پدا کہ آیا تو جدوجہد ءَ را فائدگ داتا، جدوجہد ءَ را وتی ذاتی مفاد ءَ، وتی گروہی مفاد ءَ تو جدوجہد تقسیم کرتا، تو قوم ءَ را تقسیم ءِ نیمگا برتا۔ تو انچو کہ گاندھی ءَ وتی سوسائٹی ءِ تہ گوشتا کہ مارا ہمیش کہ ما کلاس ءَ نیاری، کنفلکٹ نیاری، ما بلڈ کنی سوسائٹی ءَ، ما وتی کلاس ءَ سوسائٹی ءَ بلڈ کنی، یار کنفلکٹ نہ۔ ہمے وڑا مجیب الرحمن بیتے کہ مجیب الرحمن ءَ وقتے کہ پاکستان گی پدا در کے، گڑا آ ٹائم آزادی گرا مجیب سے کرا بنگلہ دیش ءَ سے آرمی بیتگاں، ترا معلوم ہے، معلوم نہ، سے آرم فورس بیتگاں کہ آناں طاقت بیتگ، یکی ہما آرمی بیتا کہ مفتی بانی بیتگاں، ہمے انقلابی یا جدوجہدی آزادی تحریک کنوک، انقلابی نہ، آزادی تحریک کہ آیا آزادی تحریک چلائیں تا آتگاں، پاور ءَ بیتگاں، ایشی ءَ آتگاں۔ دومی ہما بیتگاں کہ آ پاکستان ءِ آرمی ءَ بیتگاں، بلے بنگلہ دیش ءَ بیتگاں، آ بیتگاں۔ سیمی ہما بیتگاں، آ پدا منی خیال ءَ 3 سال، 4 سال ءَ بعد آتگاں کہ پاکستان ءَ بیتگ اتاں، ہمے ٹائم آزادی بوتگ، پاکستان اے سئیں آتگ اتاں۔ ایشانی بھی درمیان ءَ مسئلہ، پدا ہما مردماں کہ جدوجہد ءِ خلاف ءَ کرتگ آیانی، بلے گڑا ایشی وتی فوجیانی ہمے مجیب، مطلب لیڈرشپ ہی گوشے، پوہی گوشے، سرپدی گوشے کہ آئی یک ملک آزاد کوئی پوہی تو چا آئی آتکے گڑا چارتی کہ منا نو اے کنگی، یعنی کہ ایشرا من دئی طاقت تا دئی، اے باندا برو وتی مخالفا بجن، گڑا ایشانا ڈس آرم کرتگے، اے گروپانا آیانا، آیانا بھی زرتگے گوں، بیا ایک ملکا بنائینی، ترقی دے ایشیں۔ پدا ہمدا بھی آئی پوہی ادا بھی چا میں کہ ہمے مردم ایشی کہ مفتی بانی ہے اور ایشی ہمے انقلابی کہ ہما کہ آزادی پسند بیتگاں، آرمی بیتگاں، آرمی تا آ کہ شتگاں ہندوستان ءَ ٹریننگ کرتا، گڑا ایشی گوشتگے ایشانی سرا بھی واچ کنگی کہ اے نہیں کہ باندا بھی ہندوستان ءِ مفاد ءَ کار بکنہ۔ بالکل ہندوستان ءَ مارا سپورٹ کرتا، مئے جدوجہد کرتا، بلے ما اے نہیں کہ باندا برے ہندوستانی مفاد ءَ کار کناں یا پلانی مفاد ءَ کناں، مارا وتی ملکی مفاد ءَ کار کنگی، وتی قومی مفاد ءَ کار۔ بالکل آیانی مائنڈ سیٹ ءِ تہا پاکستانی مائنڈ سیٹ است ات، جنجال بیتگ ات۔ انوں تو چارے بنگلہ دیش شہ ہندوستان و پاکستان ءَ دوئیناں دیما شتہ۔ ایشی مانا کہ لیڈر کایاں، سوچ کایاں، آ تقسیم نہ کناں، آ وتی سوسائٹی ءَ پہ دریانی خاطرا، پہ دومیانی خاطرا تباہ برباد نہ کناں، آ وتی سوسائٹی ءَ بلڈ کناں۔ بالکل کایاں، باندا بلوچستان آزاد کن، سرداری نوابی کمیونیکیشن سسٹم ءَ بیار، مخلوق ءَ کمیونیکیشن سسٹم بدے، بیا ویلفیئر سسٹم بدے، ایجوکیشن بدے، توڑی سردار داشت کا، ای چار روچ ختم بی۔ سر، ای نظام جندی، ہاں، ہما ہستے کہ چو برطانیہ ہستے، دومی جاگہ ہستے، آ تو مسئلہ ہی نہیں بلوچ واسطہ۔ ایشی ای قابض کار کنگے۔ پدا باقی دنیا ءِ تہا ای کہ من ہمے تو گوشگاں کہ گوشی نیم حکیم خطرہ جان، نیم ملا خطرہ ایمان، نیم جہدکار خطرہ تحریک۔ اے چیز کہ مردم اے یا تو نیم جہدکار آں یا نیم دانشور آں، اے خطرہ سوسائٹی، خطرہ جدوجہد با۔ منا امریکہ ءِ تہا تو وت نشتگے، تو برو چا جارج واشنگٹن بیتا۔ جارج واشنگٹنی بارے تو برو وت چار اور مخلوق، جارج واشنگٹن ءَ دنیا ءِ غلام بیتا آ ٹائم با۔ آئی مشن بیتا، گڑا مخلوق ءَ بگوشتے کہ جارج واشنگٹن ترا تو غلام آ، اگہ ہمے گتا بوتے تو مرچی سوسائٹی تو امیجن کا مخلوق ءَ تو کجے سا، ترا غلام آ، تو یک فارم آ، تو یک بلائیں مشنی زمینداری ایش، گڑا ما ترا چون تو ہمے بجنا۔ کے بوتا دنیا تا کجام چوشیں بلاہیں مردماں کہ موومنٹ چلائیں تا، تحریک چلائیں تا، یکی بیتا، کسانے کے بوتا؟ ہاں، یکی سائمن بولیور بیتا کہ آئی گرینڈ کولمبیا کرتا، جوڑ کرتا، آئی یہ بلائیں پنچ شش اسٹیٹ تا اسپین ءَ شکست دا، اودا جوڑ کو، آ بھی بلائیں مردمے بوتا، گوں ایشی منا مزن بیتا، تومس جیفرسن بیتا امریکی تا، آرا بھی غلام بیتا، آ بھی مزنیں مردمے بیتا ایشی۔ ایشی بھی آرتا، گوں جیمو کنیتا بیتا، کینیا آزاد کرتا، آ وت یک بلائیں قبائلی مردمے بیتا، گوں ایشی مزنیں مردمے بیتا، ٹرائبل مردم بیتگ ایشی۔ دنیا ءِ تہا باز جگہ مزن مزنیں مردم کہ اتکگاں، اے کس ءَ وتی سوسائٹی قابضاں کرتگاں، برطانیہ ءَ بھی کرتا، امریکہ ءِ تہا بوت کن جارج واشنگٹن خلاف پروپیگنڈا کرتا۔ اودا شتا، بکے، بولیوری خلاف کرتا، سائمن بولیوری خلاف۔ اودا جیمو کنیتا خلاف کرتا۔ منا مختلفیں مردمانی خلاف ایشاں پروپیگنڈا کرتا، بلے آیانی مخلوق نہ کرتا، ہمے مردماں شتا ملک جوڑ کرتا، وتی ملکانا ترقی داتا۔ آرا تو پہ سرٹسے خاما، بوٹسوانا، بوٹسوانا افریقہ ءِ تہا کہ آ ٹائم آزادی گتا، خوارتریں ملک، منا افریقہ ءِ تہا بوٹسوانا ءِ تہا گوشاں کہ بوٹسوانا ءَ را صرف و صرف 20 مردم، 20 مردم آ یونیورسٹی ءَ شت کرتا۔ ہمے ٹائم کہ آزادی گتا، قابض بوتا، 20 مردم یونیورسٹی شتا، روڈ نہ بیتا، اکانومی نہ بیتا، منا دنیا ءِ تہا دومی خوارتریں ملک، مستریں دنیا ءِ تہا دومی خوارتریں ملک بیتا۔ ہمے سرٹسے خاما کہ آ وت یک قبائلی مردمے بیتا، خاندان مزن بیتا، وانت آتا ڈنا، وانتا، دنیا دیستا، اے ویسٹر دیستا کہ شاں چون آپریٹ کرتا، وتی ملک ءَ شتا، وتی ملک ءِ تہا جدوجہد چلائینتا، ملک آزاد کرتا، ملک ءَ بعد نوں ہنوں برو پچا بوٹسوانا افریقہ ءِ تہا منا ٹاپ ملک انت، دنیا ءِ تہا ٹاپ ملکانی تہا شماریں، معیشت، مخلوق ءِ ویلفیئر، پرچا آئی گڑا دیستگ کہ بابا سوسائٹی ءِ تہا وتی مردمانی گوشیں مسئلہ قبائلیت نہ انت، مسئلہ ایش انت کہ تئی کرپشن انت۔ مستریں مسئلہ کرپشن انت، بیا کرپشن ءَ اقتدار ءَ اتکگ ئے تو حکومت گتے بیا کرپشن ءَ در، کرپشن دار۔ بیا انکلوسیو انسٹیٹیوشن بیار، انکلوسیو انسٹیٹیوشن آرتا۔ منا ایش انت کہ بیا ای وتی نوں وتی ویلفیئر ءَ تو۔ مئے مخلوق چون ہے؟ مئے مخلوق ءِ تہا دگرے آ گوشگ ءَ کہ مسئلہ نن ایشو ءَ کائگ ءَ ایشو کنگ ءَ۔ ہما کہ جنجال ءَ مسئلے آیاں تو ما ڈسکس نہ کناں، ہما کہ ایشو انت گڑا ما آرا کائیں ڈسکس کناں۔ بیا ہما گوشن ڈیبیٹ بہ بی، ایشانی سرا ڈسکشن بہ بی، بالکل باز جگہ یک مسئلہ ای جدوجہد ءِ واستہ مسئلہ ای، بلوچ ءِ باندات ءِ واستہ مسئلہ ای، آئی ءِ سرا باید گپ بہ بی۔ جی۔ جی، اے چامے گپ ءِ نہ بوگ اور برداشت نہ کنگ ءِ وجہ یکی وہ ایش کہ مئے ہمے آزادی پسند ءِ گپ ءَ ہر وھد ہم ریپیٹ جتا، جتا جتا مراگشانی تہا کہ مئے ہمے آزادی پسند ءِ مردم استاں، آہوں شمی پارلیمنٹیرینانی آرگنائزیشنانی تہ، پارٹیانی تہ بوتگ، شمانی یعنی دست ءِ چیر در اتگ، شمودا سکتا و ہیل کرتا۔ پدا دومی ایش کہ پاکستان ءِ جند ءِ پیسر تو بار بار یک گپے تو ریپیٹ کو کہ جب تک کرپشن در نئیت، یعنی نفسیاتی صورت ءَ تو یا کہ ذہنی صورت ءَ تو کرپٹ ئے، تنا وھداں تک تئی ہچ کار شر نہ باں۔ بلے ہمے کرپشن کہ چوکہ مئے ذہنانی تہ کشان بوتہ، جینزانی تہ مان کنگ بوتہ، من گوشاں پاکستان ءَ مان کرتہ، یک ہنرے شکل ءَ زانگ بی۔ اور انیگیں بلوچ ءِ فیس ءَ تو گندگ ءَ ئے کہ انیگیں بلوچ ءِ فیس ءَ تو گوں سے چار جنریشن پشتگ ءَ کمپیئر بکن، ترا آ بلوچ انو مرچی گندگ ءَ نہ آیگ ءَ ایں۔ مرچی کہ تئی لیڈرشپ ءِ تہا آ بلوچی تو کوالٹی نیستاں، یا کہ تئی درے لیڈرشپ ءَ من نہ گوشگ ءَ آں کہ ایشی دگہ معنی بزور، مطلب ہر کہ کمو وانندہ ایں تو کمو نبشتہ کار ایں یا دیما ایں، بلے آئی تہ کرپشن ءِ اثرات جلدی جاگہ کناں، پرچہ کہ سوسائٹی ءِ چاگرد ءِ ہما چوش قوت مدافعت کمزور ایں۔ بلوچ ءِ صحت مند سوسائٹی نہ ایں، پرچہ کہ تئی صحت مند کہ سوسائٹی بی گڑا آ جسم کہ صحت مند بی، قوت مدافعت کہ مضبوط بی، گڑا آ بیماریاں چگل داں، آیاں دور کاں، آیاں مطلب قبول نہ کاں۔ بلے چونکہ مئے سوسائٹی ءِ صحت مند نہ ایں، پمیشکا ہرچ بیماری، ہرچ نزوریاں درا جاگہ دیان ایں۔ مورلٹی تئی شتہ، تئی ایتھکس شتگاں، تئی چاپلوسی، تئی مطلب کسانیں کسانیں چیزانی سرا سودا جنگ۔ اے حد تک اتہ بلوچ مرچی پرشت و پروش ءِ شکار ایں اور وتی جاگہ نیایگ ءَ۔ باند بلوچستان آزاد بو، گڑا بلوچستان ءِ آزادی ءَ پد اے سائیکی ءَ را تو چون یک ریزگے ءَ تو اوشتارین ئے؟ باز جوانیں پوائنٹ تو ریز کرتگ ات گوں، ما ہمے گوشگاں، منی جند تو چوش پر امید ایں، من گوشگاں، من ہمے کہ مئے زانتکاراں، وانندہ آں، باید ما اشان انکریج کناں، واناں، تحقیق کناں، پدا ما گوشاں کنورجنٹ اینڈ ڈائیورجنٹ ہما تھنکنگ ذریعہ اے چیزاں سوچاں۔ ما نوں چیزے چیز ہمے تئی پوائنٹ آف ویو سرا اے چیزے مردم ہمے گپ جنن کہ بلوچ ءِ مسئلہ ایش، ہمے قابض پروپیگنڈیا زورگا آیاں، نوکیں شکل ءَ پیش کنگا آیاں، آ گوشاں اے نان ایشو ءَ کائیگاں، گوشاں ایشو ءَ۔ من گوں ایشرا کمے منی تھنکنگ یا کہ ہما چی گوشے، as far as I can see، من ہما کہ من سوچگا گوشاں، منی رائے ایش ایں، منی ہما چی گوشے، خیال ایش ایں، لیکہ ایش ایں، من ہرچی کہ ملک بارے وانتا، ہرچی ملکانی بارے ریسرچ کرتا، تحقیق کرتا، من نوں چیز پوائنٹ کنی اور بعد ایش سرا مئے ڈیبیٹ بی بی، ڈسکشن۔ من گوشگاں سے چیز، چار چیز کہ ہستنت، آگے تحریک تا مرچی ہستنت، انچو کہ من سرا گوشتگ مئے تحریک پروٹو اسٹیٹ مطلب آپریٹ کنگ ایز اے پروٹو اسٹیٹ، ریاست نیم بدل۔ مرچی تحریک تا ہستنت، اے بھی مئے واسطہ یک چی گوشے پرابلم یا، اے مئے واسطہ یک ہما چی گوشے یک ہما توگے وڑا کار کنگا آیاں، مئے نقصان دیاں، باندا آزاد ریاست تا باں، اے مئے ترقی ءَ داراں، اے مئے خوشحالی ءَ داراں، اے مارا پدا تباہ برباد کناں، مارا دیما ریگ ءَ نیلاں، مارا ہشت شکار کناں، مارا داراں ایشیں۔ اے من مثال نوں ترا چیز دات کنی گوشیں۔ یکے کرپشن ہے۔ منا یک جہدکاری کرپٹ بیت، منا آ جہدکار ءَ شے زندگی بر ترس مچ مہ بی کہ آ مچنکاں۔ دومی نیپوٹزم ہے۔ منا وتی خاندان، وتی سیاد، وتی رشتہ دار، وتی ہیش ءَ مرچی تحریک ءَ بی، باندا ریاست ءَ بی۔ اے بی سیمی انکلوسیو، لیک آف انکلوسیو انسٹیٹیوشن۔ تئی کرا کہ انکلوسیو انسٹیٹیوشن نہ بی، اے بی بلاہیں یک جنجالے۔ ایشی من وتی تجزیہ کن۔ ایشی من مثال اے وڑ دات کنی کہ کرپشن نہ بو، نیپوٹزم نہ بو، انکلوسیو انسٹیٹیوشن بو، اور آ مردم ءِ جند ایماندار بیت اور آرا شعور و پوئی بو، آ مردم چون کن، آ تئی سنگ ءَ، کوہ ءِ سنگ ءَ سور جوڑ کن۔ آ رو تئی ریک ءَ، منا ایش کہ ہما مچن تئی ریک ءَ آ بیت کتی رو مچن گیس جوڑ کن۔ آ تئی آپ ءَ رو پٹرول جوڑ کن۔ تئی وطن ءِ تہا منا ترا خوشحال کن، ترا وشیں زندے داں، ترا وشیں بانداتے داں، تئی قوم ءَ دیم ہما پٹری، ترقی و خوشحالی ءِ پٹری ءِ سرا کاری۔ اگیں آ لیڈرے بو، تحریک ءِ تہا سپاہی بو، جہدکاری بو، یا کہ ہر چیزے مرچی بی و باندے، اگیں آ کرپٹ بو اور آ نیپوٹزم کو آئی، مطلب رشتہ دار ذاتی کو، اور آئی تا انکلوسیو، آ ملک تا انکلوسیو انسٹیٹیوشن نہ بی، آ چون کن، آ تی رو سور را، تی پٹرول ءَ، تئی گیس ءَ، تی آئل بہ بی، آرا پر جوڑ کن اور آرا تیزاب جوڑ کن اور ہمے تیزاب ءَ کہ باندا تو آئی خلاف ءَ گپ پہ کنے، کار کنے کہ تئی جند ءِ دیما جن، تئی دیما خراب کن ایشی۔ من اے بھی مثال نوں من ایشی ترا دیشیں۔ سنگاپور ءِ تا وسائل نے، انچو کہ مئے تا وسائل ءَ، بلوچستان ءِ آئل ءَ، اوئل ءَ، گیس ءَ، تیل ء، سور ء، موربل ء، ہرچی ء سنگاپور ء تو وسائل نے۔ سنگاپور ء لی کوان یو کہ آئی وانتا ڈنا زانتی بیتا، اے دنیا دیستا کہ وتی ملک ء، وقتی کہ وتی ملک ء آزاد کن، گڑا آ وتی ملک ء تا اولی ای مشن بی کہ جند ذاتی ہما مردم کہ گمئی جدوجہد ء شریک بیتا، کار کرتا، آ کہ گوشی corruption, zero tolerance for corruption. Corruption ء واسطہ مئے کرا زیرو ٹالرنس ہے، ما کرپشن ء برداشت نہ کناں۔ کرپشن کینسر، کرپشن می کینسر۔ اگہ مرچی ما کرپشن ء را برداشت کو، اے مئے سوسائٹی واسطہ یک کینسری بی، اے باندا مئے نظام، مئے سسٹم ء تباہ کن۔ گڑا جند خاص سنگتی بی کہ آ کرپشن ء بی، وزیری چیزی بی، گڑا آرا رو سزا دا۔ اے گوشی منا باز تورنتگی، ما باز افسوزی بیتگاں، بلے ما چارتا مرچی ما اشترا کمپرومائز کو، باندا منی گڑا نظام، منی سسٹم تباہ بی۔ نیلی، کرپشن ء نیلی، انسٹیٹیوشن داں اور پدا وتی مردمانا وانینی اور سوج داں، سرپدی داں کہ علم حاصل کنے، گوں دنیا ء کمپیٹ۔ وت گوشی وتی انٹرویو انت، کتاب ء تہ است بیت کہ باز مردم یوٹیوب ء برو بچاری بیت کہ گندے۔ گوشی کہ وقت کہ من وتی ٹیم آرتا، من گوشتا دنیا ء تہ ہر جاگہ رہے، منا احساس کمتری ء شکار مہ بے۔ امریکی ء دیما رہے احساس کمتری ء شکار مہ بو، برٹش ء دیما رہے، فرینچ ء دیما رہے، تو شاہی کمتر نہیں، ہر فیلڈ ء تو شاہی ٹیٹ ترے، وترا ہمائی مقابلہ کا۔ اور اے کرپشن مکاں، پدا ایشی گڑا چونکو دنیا ء بینک، دنیا ء درا سرمایہ، درا آت جات سنگاپور ء تا، ایون تک کہ گونجک کہ سنگاپور ء ور دور دے ترا نیلا ترا سزا رسی شے۔ انو سنگاپور ء چہ ایشیا ء ٹائیگر، ایشیا ء تا ٹائیگر ء سیرتریں ملک ایشیا ء تا، دنیا ء تا پنچمی سیرتریں ملک ء۔ اے یکی۔ دومی انچو من ترا سرا گوشتگ ء سریٹسے خاما کہ بیتا بوٹسوانا افریقہ تا آرتگ ات، آئی be corruption, zero tolerance for corruption. Corruption ء واسطہ نیست، نیپوٹزم نی، اودا ایش نے، اودا کرتگ ء۔ دو، سیمی کہ بیتگ ات گوں نو ہما کہ ساؤتھ کوریا ء فارک کہ بیتگ ات، بلے ہرچ داتگ فارک بھی ہمیں کرتگ ء۔ سنگاپور ء چا، سوری، ساؤتھ کوریا چا اور نارتھ کوریا چا۔ نارتھ کوریا تباہ برباد اور ساؤتھ کوریا کجا شتا؟ سیمسنگ، موبائل، دنیا ء در ایجادات مخلوق ء کرتا، آئی ترقی داتا۔ جاپان ء بھی ہمیں وڑا کرتا، آئی لیڈرشپ آتا، آئی بھی ہمیں پالیسی زرتا دیما شتا۔ پیٹر the great بیتا، روسا بیتا، آئی بھی آتا ادا نیدرلینڈ ء، ادا وانتا، ادا چارتا سسٹم، ہمیں سسٹم، ہمیں طریقہ وتی ملکا کرتا، روس پاورفل جوڑ کرتا۔ من نوں دگہ مثال ترا دیں۔ گرین کولمبیا کہ انو ما سائمن بولیور کہ آئی وت آزاد اسپین خلاف بلائیں آزادی تحریک چلائینتا، بلائیں یک ریولوشنری گوشے آزادی پسندی بیتے، بلائیں بیتا۔ بلے آئی آتا گرین کولمبیا گتا۔ گرین کولمبیا ء رتا ایکواڈور، وینزویلا، کولمبیا، پاناما، منا ہما ساؤتھ امریکہ ریجن ء تچار ء پنچ شش ملک آں کہ اے ملک درا یک جاہ کنٹرول ء بیتگ دست ء۔ آئی ء ناکام مرچی تو چہ گرین کولمبیا ء جن دنیا ء وجود ء تہ نشتیں یا 1931 ء ختم بیش۔ آ کہ کاری تے پدا کہ چون کرپشن، نیپوٹزم، اے آ ختم بی، ملک چلائینگ نہ کن۔ دیگر ایک ناورو ہے، بلکہ تو نام روشت ناورو، آسٹریلیا ء کرا یک جزیرہ ایش ہے۔ ناورو کہ آزاد بی، آ ناورو ء بگاں جاپان ء خلاف ء، برطانیہ ء خلاف ء، جرمنی ء خلاف ء جدوجہد کناں، آزاد وسائل ء، وسائل بے انتہا۔ وسائل انچو است ات کہ 1981 ء ناورو ء جی ڈی پی پر پرسن حساب ء کہ است ات آ 27,000 ڈالر بیتگ ات۔ اور ہما 91 ء امریکہ ء 14,000 بیتگ ات، 98 ء، سوری، 90 81 ء امریکہ ء 14,000۔ مانا یک مردمے جی ڈی پی حساب ء شہ امریکہ ء ڈبل سیرتریں ملک بیتا۔ مانا آئی کرا ہرچی بیتا، وسائل بیتا، سیر بیتا، مخلوق بیتا۔ گڑا کر چون بیتا؟ نو مرچی برو پچا ہما ناورو ء چا۔ ناورو انو دنیا ء تہ خوارتریں ملکانی تہ شمار انت۔ پرچا؟ کرپشن بیتا، نیپوٹزم بیتا، لیک آف انکلوسیو انسٹیٹیوشن بوتا، آ ملک ء جن تباہ برباد بیش ہے۔ لیڈرشپ کو لیڈر، اودا جدوجہد ء کامیاب بیت، بلے ملک ء چلائینگا سائمن ناکام بیت۔ ادا نیوریو چا کرپٹ لیڈرشپ ملک ناکام بیت۔ مرچی خوارتریں ملک ہیں، درائیں بیماری، درائیں یا مرچی نان ء محتاج ہے، ایشی کہ نانش نہ رسگ ء، ناورو ء ترا گوشگ ء ایشی۔ ملا آئی کرت نہ کو ایشی، ناکام بیت ایشی۔ نوں مقصد ایش انت کہ کرپشن، نیپوٹزم، لیک آف انکلوسیو انسٹیٹیوشن، ای جنجالاں، ای مسئلہ ہیں۔ ما ایشانی سرا گپ نہ کن اور ہمے مردم وت بیت کہ ہمیشانی شکار کایاں۔ ہما کہ مسئلہ نے نہ ایشو، ما آرا ایشو جوڑ کنگا ایں۔ گڑا باندا ما بلوچستان آزاد کناں، مرچی ما بنیاد ء کناں۔ باید نوجوان بیایاں، ایماندار باں، ملک درسانی ایں۔ ملک ء خاطرا بلا دگر ء بل ہمے وچنے گتا پاکستان ء علاقے انت چہ کہ ہمے پاکستان ء کالبریٹر آں۔ مرچی منا بلوچستان ء تت چہ پاکستان ء قبضے ء آئی کالبریٹر آں کمی اختیار داتا، گوں کمی چی داتا، چیز گیشتری ہم برگ ء تو قابض برگ ء۔ منا من وت دیستا، تو وت بیت کزانے۔ تربت ء برو پچا، آواران ء برو پچا، خاران ء برو پچا، پنجگور ء پچا، دگہ جاگہ ء چا، کوہلو ء ڈیرہ بگٹی ء چا، مخلوقانی تا چونے، مخلوق ء را زچہ بچہ اسپتال کہ مخلوق بیمار بی، ہر زاگے واسطہ اسپتال نے کہ راہ بارت باری کوئٹہ یا تا کراچی ء چکا زالبول بلوچانی مچن بوتا، شہید بیتا یا مرتگاں، زاگ مرتگاں، گونڈے زاگ مرتگاں، مخلوق مرتا۔ بلے ہمے کالبریٹر ء کہ ہمے پارلیمنٹ ء تہ نشت، ہمے اترا لیڈری کا، اترا باز قوم پرست کا، باز اترا مذہبی کا، باز اترا جی کرپشن ء مترا مثال دے۔ کرپٹ روڈ ء بندی بیت کن 10 کروڑ ء گیں، 2 ارب ء گیں، نیمائی وت وا، نیمائی پدا ہما پنجاب ء چی گوشے، ہما اسلام آباد ء کہ نمائندہ ہیں، ایشان ء ڈیل کنگ ء، ہمائی نیما پدا آ با، نیما اے زوری رو اور مخلوقانی زندگی ء چہ ہمیشہ را نہ رو اسپتالی جوڑ کرت نہ کن کہ من اودا زر نہ رسی۔ ایشر اسپتال نہ رو ہما مشین نیاری، ایکسرے مشین کہ آئی بیت کن کرپشن نہ، ہمیشہ را رو زوری پول لیکاں، پول ء پدا پروشی۔ مالا اے بندر باٹ ایشی اثرات انت تو چا، ما تو انو قابض ہے گا، چک اثرات ہمیں بیت کن من ڈنی ملک مثال دی مخلوق سرپد نہ بی۔ چک اثرات عام مخلوق زندگی سر کپگ ء۔ پرچہ کہ آیانی انٹرسٹ، وتی انٹرسٹ مفادات، وتی قومی مفادات ہمگرنچ نہ کرتگ۔ برطانیہ تو چی گوشے ہمیں کار بی، برطانیہ، امریکہ، اسکینڈینیوین کنٹریز، اودا چونیں کرپشن نی، انکلوسو انسٹیٹیوشن ء چو سنگاپور ء یا دومی ء، اور اودا عام پبلک ء مفادات اور لیڈر ء مفادات، حکمرانانی مفادات۔ ہمیں ملک ء وزیر اعظم ء ہمیں اسکول ء رو، زاگی رو، ہمیں غریبی بھی زاگ رو، ہمیں اسپتال ء آئی بھی زاگ علاج کا، ایشی بھی کا۔ اودا یک دگہ ایلیٹے آتا، مالا ایشی کہ ایشانی پدا سر تو گپ بھی کنے، آتا دنیا ء بچ نہ کنے کہ ایشاں ایشی تو منی سر پدا گپ کرتا، پدا کہ لیکچر ء پدا چی۔ مالا اے وڑیں سوسائٹی ء تہا چکا مردم زیادہ فائدگ زوری؟ 2، 1% زوری، 99% سوسائٹی تباہ بیگ ء، 99% سفر کا۔ باندا ریاست آزاد بلوچستان بی بی کا 2% زیادہ زیادہ فائدگ زوری، 99%، 98% آ سفر کا۔ گڑا آئی بندوبست ترا مرچی کنگی ہیں، آئی واسطہ ترا تیاری مرچی کنگی ہیں۔ ما گوشی اے ریاست ء کہ مرچی ہمیں تحریک ء، اے ریاست ء نعم البدل ہیں۔ مرچی میں نوجوان آں، مرچی اے اسکرین ء تا بیت کا چیزے مردم گون ہے۔ مرچی زی تو چارے، وت انسان ہر خدا عقل دا وت جائے۔ زی تو چارے، نواب اکبر بگٹی بھی میدان تا گونا، ملا، نواب خیر بخش مری بھی گونا، غلام محمد بھی گونا، دیگہ چکا ہزارانی تعداد مردم آتگا شاید سائے آ شوتاں۔ اگے آیان بھی انسٹیٹیوشن ہمیں چیزاں نہ کرتے نہ بازا کرتا جوانا، آیان تاریخ بھی یاد کن درا کا۔ مرچی اے لیڈرشپ ہیں چاہے، اے جہدکار ہیں چاہے، چارے زان۔ اے ذہنا وتی کش کہ من مرچی کائیں بس مانی کنی۔ تو وتی رول ادا کنے، تو جوان انسٹیٹیوشن دا، تو کرپشن کنٹرول کو، تو نیپوٹزم کنٹرول کو، تو جدوجہد دار پٹری سرا آر، تو جدوجہد دار جوان سمت دا۔ من گوشیں تئی مستریں اچیومنٹ ہمیش تو باند قبر ء ترے تی پادگ کم از کم تچک بو۔ اگے اے چیزاں نہ کو ما باند قبر ء برے میں پادگ تچک نہ بوں گوشتا۔ کہ ما بژمانی کرتا، وتی قوم ء را ٹگی گری کرتا، رد داتا کہ مارا ذاتی مفاد بدات برسی ایشی۔ اے وڑا دیما نہ ریاں، نہ تحریک دیما ریاں، اگہ تحریک بھی ریاں، نہ باندا آ ریاست ء داشت کت کنے جی۔ تئی چماں یکے وشے کہ ما تئی یک جستی کناں ترا کہ چوناہا ما شما درا ہر وہد ہمے گپ ء جناں وتی سرکلانی تہ، ڈسکشنانی تہا کہ ملک کہ چون آزاد باں یا کہ ملکانی تشکیل چون بی، تاکہ ڈنی ملکانی کہ ہما ملک کہ دنیا ء سر راج کنگا آیانی انٹرسٹ مباں، انچوش کہ پیسر من گو آ ملکاں جوڑ نہ کناں۔ یکی و ایشیں۔ جست منی ادا پاد کیت کہ بنوں دنیا ء تہا، یعنی کہ بلوچ تحریک دنیا ء چماں چون گندگ بئیگا ایں، اور دومی تو بحیثیت نبشتہ کاری ء موومنٹ ء تہ گون بوتگ ئے، گوں تحریک ء درائیں سرد و گرمان ء دیستگاں۔ تئی چماں بلوچ قومی تحریک ءِ ما گپاں، پارٹیانی گپاں نہ، ما گوشاں کہ ہر کجام پارٹی بایدیں بلوچستان ءِ یا کہ ملک ءِ نیم البدل بہ بیت، ہما ہر کہ وتی پارٹی، ہما آئین اور اسٹرکچر ءَ انچو بہ بیت کہ ہما ملک ءِ کہ آ ہما وڑ ءَ بہ بیت۔ تئی چماں ہمے آزادی ءِ موومنٹ ءِ ہما مستریں نزوری، مرچیگیں دور ءِ مستریں نزوری چی آں کہ آ آیاناں میان استمانی حوالہ ءَ ریکگنائز بوگ ءَ نیلگ ءَ آں؟ منی ذاتی اندازہ است کہ پچا دنیا ءِ حالاتاں، چونکہ ما ترا سرا گوشتگ ات گوں، دنیا ءِ وتی مفادات بن گوں ایشی ءَ ہر جاگہ بیت۔ ما چو سرا گوشتگ ات گوں، انچو یعنی کہ بی جدوجہد ءَ تو وتی بر، منی جند مطمئن ہے۔ منا تو گوشے ما سپریملی آپٹیمسٹک ہوں یا کہ منا ما ایکسٹریملی آپٹیمسٹک ہوں کہ ما بل پاکستان دیما شت نہ کن۔ ایشی تا منا 100% منا یقین ہے، 101% منا یقین ہے۔ بلوچستان آزاد بیت کن، ء ٹائمنگ ء وقت ء انتظار ء۔ ما آ چیز ء چارگ ء جدوجہد بالکل کنگ ء آں، جدوجہد کناں دنیا، ملا حالات اچانک ء چینج باں۔ ما، تو وتی تیاری ء کنے، تحریکانی تو کاری ہمیش، تو وتی تیاری ء کنے، حالات چینج، ملا بچنے اگہ تو چارے، انڈونیشیا چارے، انڈونیشیا یا یک سال مشرقی تیمور ء سرا ظلم کو، زیادتی کو، بلے انڈونیشیا ء تہ حالات پدا چون بیتاں؟ یکے آتہ انڈونیشیا معاشی حوالے کمزور بو، آخری اگہ تو چارے گوں۔ پدا دومی آتگ ات گوں، اے کولڈ وار ختم بیتگ ات گوں کہ آئی ہمیں اے روس والا اور اے پروپیگنڈا دیمانا شو گوش۔ پدا آخری ء آئی ہما کہ ایٹروسٹیز گوشے، ظلم و زیادتی گرے آ بے ایشاں۔ پدا دومی تہا بھی چیزے فیکٹر اتن کہ اے مخلوق ء وتی کار کرتگ اتن، ایشاں وتی مسئلہ، مشرقی تیمور ء مسئلہ دنیا ء مسئلہ جوڑ کو۔ اے یک فیکٹری اسے۔ ہمے وڑا تو چاہے کائے گوں ایتھوپیا ء کائے کہ ایریٹیریا ء آزادی گپتگ ء، ایتھوپیا ء تا بھی ہمے وڑیں ماحول پدا اتگ ء۔ سر سرا تو ایریٹیریا ء کس ء 30 سال ماحول ء گو کہ کس ء مچن نہ داتگ۔ آئی وتی کار تو گوشے، آئی ء تا اتگ کہ آئی سرا اے بیتگ کہ تو دنیا ء تہ دہشت گرداں پناہ دیگ ء۔ ایتھوپیا ء زیادہ تر دہشت گرد ایتھوپیا ء سپورٹ کرتگ اتاں۔ تو دہشت گرداں سپورٹ کنے گوں ایشیاں۔ ایتھوپیا یک ایشا۔ دومی ایتھوپیا ء تعلقات پدا گوں ویسٹ ء بھی باز خراب بیتگ اتاں گوں ایشیاں، ہما ریجن ء ملکانی تہ خراب بیتگ اتاں گوں ایشاں۔ پدا اے جدوجہد آئینی بچات کہ اے جدوجہد مئے واسطہ الٹرنیٹیو ہیں۔ پدا ایشانی بھی ہمود کار طریقہ میں نوکیں شنی کہ گروپ آتے کہ پاسپو ء مخلوق ء، ایریٹیرین پیپل لبریشن فرنٹ والا، ایشاں ہما علاقیانی تہ بھی باز وتی کار کرتگ ات گوں اور وتی ایشو ڈن ء دنیا ایشو جوڑ کرتگ ات گوں۔ ملا ہر جاگہ بیتا اے کار باں۔ تو نوں پاکستان ء جند ء، پاکستان نوں مرچی ایں باندا ضرور آئینی حالات چینج باں، ملکانی مفاد چینج باں، آ باند کائیں، تئی ننگ کائیں، آ بلوچ ء ننگ کائیں۔ باید ما سیاہی ساری ء اے نہ کہ منا انچو کہ مطلب گو بنگلہ دیش ء گوشتگ ات۔ بنگلہ دیش ء بل ہندوستان چی ء کہ کامیاب ء؟ ہندوستان ء جند بیتا، نہرو سی بیتگا، باز مردم انڈین انو باز گوشی، نہرو بیتا، اندرا بیتا۔ نہرو کہ وقتی وت روت امریکہ ء، آ ٹائم ء نوک ء ملک جوڑ کرتگ ات، کمزور ات، معیشتی کمزور ات، زرش نیست ات۔ آئی امید ہمیش ات کہ منا امریکہ سپورٹ کا۔ وقتی کہ ہمے نہرو رو امریکہ ء، امریکہ کہ گوشی کہ تو منا نوں چونکا ویتنام ء جنگ ء سپورٹ کا۔ امریکہ گوشی، ہاں، کینیڈی ء را گوشی کہ تو منا، نہرو گوشی ویتنام ء سپورٹ کا۔ گڑا کینیڈی گوشی کہ وقتی کہ کیا نہرو ایشی نندی کرا ملا، مطلب لیڈرشپ ء ہما کوالٹی، ہما چیز ء گوشی کہ آ یک لیڈر ء تب باں، گڑا لیڈر باں۔ گڑا اودا نندی آئی کرا، گڑا آ گوشی کہ منا لوٹائینی تے گوشی کہ آ ڈائریکٹ، من ڈائریکٹ گوشی نے، نہرو جواب دملکیں۔ گوشی نہرو گوشی کہ اے ویتنام ء سولوشن تو چی چون بی؟ ما چی بکن کہ ما ویتنام ء جنگ ء وترش کشت بکناں، یشی حل کامیاب بہ ما ایشی۔ گوشی گپ نہ جاں۔ پدا گوشی، آ گوشی تے، پدا گوشی تو بگوش کہ ما چی بکناں۔ پدا بھی گپ نہ جاں۔ سیمی ء گوشی ما زانی نہ کا، اے وتی رائے نہ دا۔ اے چاری من آج، ملا آ پدا گوشی کہ مانی بدئیں، ما و کنو کمزور، منا وتی مفاد چاری کہ من بری امریکہ ء بری جنگ کنی، ما پلانی ء کنی، منا آ سائیڈ نزوری، منا آ سائیڈ اے وڑا نزوری کہ ما وتی قومی مفاد ء کار کناں۔ باز جاگے ء بیتگاں، ڈکٹیٹر بیتگاں، ہمے، ہما عام، چی گوشاں، مرسریز گوشے یا دگہ دومی آ رہے کسان کسانیں مفاداتانی خاطرا باند کہ ای حالات کا چی کنا، آ وتی مفاداتاں قربان کنا پہ دومیانی واسطہ کار کنا۔ ہنچو کہ پاکستان دنیا، ہما چی گوشے، کرائے یک فوجی ہے، کرائے واسطہ کار کن۔ ہر امریکہ زر دا پہ امریکہ کار کن، وتی جند ء زالبولاں تک رو با۔ در دنیا ء تا گوشے امریکی مردم وقت گوشے کہ پاکستانی ء 5000 بدے، وتی ماس گوار کاری۔ اے شے انسان نمیری داگ گشت نمیری کار نہ کن۔ یک قومی وقار، یک قومی غیرت، یک قومی عزت، ایشی تا نہ کہ برو دومی دلالی کن یا دومی واسطہ کن۔ ہاں، مفادات باں، باز جگہ مجبوری بی، مردم سپورٹ کن، ریاست نہ کن، وتی نیشنل انٹرسٹ ابو کن، وتی قومی مفادات دیما کاری۔ اے نہ منی باندا من بگوشیں کہ ما وت ما وت علاقے تا، ما وتی براس ء نہ منی، وتی براس ء گوں نندگ ء تیار نہ، گوں ما اے کار نہ کنی، بلے ما گوں دومی ء ری کار کنی ایشی۔ ما دومی ء واسطہ اے مثلا کنی، گڑا اے حالاتانی تا کار چون باں، ایشی ء قوم ء را کم فائدہ، دری ء را فائدہ بی۔ اور اے وڑیں ریاستی کہ باندا بی، بی ڈیلا ڈالا بی، اے ریاست بی دیما نہ ریا۔ تحریک بی، تحریک بی دیما نہ ریا۔ مطلب، فرسٹ، مطلب، تئی پرائرٹی، تئی مشن آتی سرزمین ہے۔ اچو سرا گوشتگت کہ کعبہ مسلمانانی واسطہ ہے، آئینی ہر چیز کن، بلے کعبہ ء تا گوشی کہ من نہ کنی، کعبہ ء کہ اودا وقار کے، کعبہ ء اہمیت کے، آ گڑا وتی ساہ آدم کہ ما کعبہ ء وقار ء نیلی ایشی ء، کمزوری ء نیلی ایشی ء۔ ہمے تو ہندوستان ء چہ مندر و مسجدانی خاطر چکا مردم کہ مندر و مسجد کے ء ایمان ء تقاضا ہمیش انت۔ بلوچ ء ایمان ایش کہ مئے قومی مفادات مارا شہ دنیا ء ہر چیز ء دوست ترے، مارا شہ وتی زر ء دوست ترے، شہ وتی ساہ ء دوست ترے، مئے نیشنل مفاد ء۔ گڑا اے سوچ، اے سوچ ترا دیما با، اے سوچ ترا تی ملک ء را ترقی دا، اے سوچ ترا دیما کسی غلام۔ ہاں، مجبوری بی، مردم کار کن، بلے وتی نیشنل مفادات ء دیما بیاری، وتی قوم ء، وتی جند ء مخلوق ء، وتی دشمن مکن۔ وتی ہاں، ہما ہستن کہ باز زیادہ مچن، حالانکہ ریاست کوالابریٹر ہاں، پارلیمنٹ ہم تئی دشمن نے، تو آئینا شوت دور مکن۔ وتی قوم تا، تحریک تا ہستن دشمنی مکن۔ کوشش کن وتی جند مسئلہ، وتی سلوشن کار، وتی مسئلہ حل کن، مالا فکس کن چیزاں۔ مزید ڈیوائیڈ مکن سوسائٹی ء، مزید ہرچی کہ ما ڈیوائیڈ کناں، ہرچی کہ ما وتی سوسائٹی ء تا تقسیم کاری کناں، ما وتی جند ء ما پند ء دور کنگا، ما وتی پند ء وت باز زیادہ انٹینشنلی گوشے، ناپوہی ء گوشے، ما وتی پند ء زیادہ کناں۔ جی۔ جی، تو ببخش، تو گپا ات چون کرپشن ء سرا کہ ما گوشت کہ آزادی ء بعد اگاں ہمے مینٹلٹی سفر بکن دیم پہ آزادی ء بروت، آزادی ء بعد بلوچستان آزاد بہ بی اور ہمے مینٹلٹی کہ پاکستان ء مارا سوگات داتہ بارے چون، گڑا ایشی مطلب اے کرپشن مینٹلٹی ء بلوچ ء واسطہ ایشی فائدگ چی، فائدگ بارے من نہ باں، نقصان چی باں خطرناک تریں؟ ما گوشگا کہ ما ہمے گوشگا اتوں کہ اولا گپا اتوں کہ مئے مسئلہ ہما نان ایشو ء نہ ما ایشو مکناں، مئے مسئلہ ہمیش انت۔ باندا ریاست بہ، ریاست ء مستریں جنجال کرپشن ء، کرپشن ء، نیپوٹزم ء، انسٹیٹیوشنانی، انکلوسیو انسٹیٹیوشن ء کمی ء کہ مطلب کرپشن ء ما ملک ء کرپشن ء و نان کرپشن ء مطلب یک مثالے دات کنی شے۔ امریکہ ء وتی مارشل پلان ء تحت ء، وتی مارشل پلان ء تحت ء یورپ کہ دومی جنگ عظیم ء کمزور ات، باز نقصان وارتگ ات، تو انچو بوت کلاپس ء ننگریگ ء۔ گڑا امریکہ ء 1.20 ٹریلین یورپ ء را داتگ ء مارشل پلان ء تحت ء۔ گڑا ہمے زران ایشاں زو، ایشاں وتی دراں یورپ اثر رو جوڑ کو۔ درائیں نوں ہر ملکاں چہ یورپ ء ایشاں یک روپی کرپشن نہ کو، درا وتی ملک ء فلاح و بہبود ء خاطر کو کہ مرچی آئینی ملکاں فائدہ گیں۔ ہمے امریکہ ء 2 ٹریلین ڈالر افغانستان ء را داتا ہمے دوران ء۔ انو برو افغانستان ء چارکہ افغانستان ء ٹوٹل زر کرپشن ء بیتگاں، یکے دبئی ء بنگلے زرتا، یکے کجا زرتا، یکے کجا زرتا، پدا وت یک افغانستان مرچی حالا چہ دنیا ء تہ انو نوکیں آتا کہ ہما ناامیدی ء حوالی ء یا کمیشن ء حوالی ء دنیا ء تہ کنتریں ملکانی تہ شمارے۔ پرچہ بیگا ایشیں؟ پرچہ کہ آ کرپٹ بیتگاں۔ مسئلہ نوں ایش انت کہ مارا اگہ بانداتیں یک ملکے جوڑ کنگی انت، گڑا آئی واسطہ ساری ء کنگی کہ کجام چیز جنجال انت، کجام چیز مسئلہ انت، ہمچو نیپوٹزم بہ بی گوں، ریارو بی، دومی چیز بی، اے نقصان انت، کرپشن، اے چیزانی مارا تدباب کنگی انت، اے چیزاں مارا دارگی انت۔ اور اے چیز کنگی انت۔ اور اگہ اما ایشی تک کامیاب بیتاں، مئے نوجوان آتاں، مخلوق آتاں، ما اے داشتاں، ما گارنٹی دیں باندا بلوچستان آزاد بی، بلوچستان باید ما مقابلہ کنیں کہ دنیا ء آدگہ ملکانی مئے مقابلہ بی کہ ٹاپ لیول ء بیایں۔ بلوچستان باید سنگاپور جوڑ بی، بلوچستان باید یورپ ء وڑا جوڑ بی، بلوچستان ء تہ مخلوق باید یک خوشحال زندگی گوازینی۔ آ ہما صورت ء خوشحال زندگی گوازینی کہ ما شے کرپشن ء اور شے جراثیم اور شیشی ما اترا بچار۔ مطلب مثال ایشی اگہ باز مردم ء داتا بیت کہ بازار وش بی یا بازار نہ بی کہ یک مردمے مطلب اشرا انگلش ء گوشن کہ مطلب دزی کا، مطلب یکے رو بسی دزی، یکے رو دزی رو گاڑی دزی، ما یکے رو دگہ چیزے کا، آ زیادہ زیادہ ما یکے مردم ءَ را نقصان دا۔ بلے کہ کرپٹ یک مطلب مثال ہے کہ جنرل یک وزیری بی، یک پولیٹیشنی بی، یک بیوروکریٹ، آ کہ کرپشن کا آ ٹوٹل سوسائٹی ءَ نقصان دا۔ گڑا ایشرا گوشاں ہونسٹ تھیف۔ مطلب اے ہونسٹ تھیف کہ کرپٹ آں بجمان، اے ہونسٹ تھیف، اے نوں ہونسٹ تھیف ہے۔ ایشی پدا دومی دگہ یکی مثالے داتا، آ گوشاں کہ ہمے وڑا مسجد ہیں، مندر ہیں، چرچ ہے، مردم یکی دو دزی تو کم، مطلب یک مردمی رو پرپٹی دزی، آئی کن ہمے مردم برو چرچ ءِ تا، چرچ ءِ گڑی ءَ بدزی، مسجد ءِ گڑی ءَ بدزی، مسجد ءِ مصلی ءَ بدزی، ایشی ویلیو باز خراب بی، ایشرا سوسائٹی ءِ تا باز خراب گوشگ۔ ہمے وڑا یک سیاستدانی بی، لیڈری بی، آ قوم ءِ مسیحا بی کہ، آ قوم ءِ نجات دہندہ بی کہ، ہما برو قوم ءَ بلوٹی۔ گڑا آ تو چی گوشے؟ آ تو باید شما مسیت ءِ کہ گڑی ءَ دزی، شاہی گنتر آئی ویلیو دیگ بی۔ بلے تو کرپٹ سوسائٹی ءَ چارے، ماحول ءَ چارے کرتگ، اودا اے مردم کہ ہما ہونسٹ تھیف آں، آئینا پورا مسیحا جوڑ کرتا، یا کہ پرپٹی دزی، آرا غریب ءَ گوشے کہ آئی کر، اگے آ پرپٹ ءَ بھی دزی، اگے تو آئی اسباب ءَ چارے، آئی تحقیق کنے، آ بیت کا، 7 ان 10 کیس ءِ تا، بوت کا ورگا نیستی، مجبوری بیتی، بیت کا چیزے مردم ہما پروفیشنل دزو با، آئی بھی وجہ ہمے مردم ہے، ہمیشی پالیسیاں، ہمیشی دزی ہیں، ہمیشی کرپشن ہے کہ آ غریب رو پرپٹ دزی آ رگے، یکی رو نشہ یک، یکی رو دومی کا، یہ سوسائٹی نقصان، بلے پدا چونے علم نی، نالج نی، مخلوق نزان، ہما وتی دز ءَ، ہما ہونسٹ تھیف ءَ، آ مسیحا جوڑ کرتا ایشی ءَ۔ آ نزانت کہ اے منی وزیر ہیں، اے منی گزیر، اے منی لیڈر ہیں۔ اے گڑا علم بی، نالج بی، چیز بی، گڑا نہ بی۔ تو وت چہ جاپان ءَ ڈن ءَ یک مردمے کرپشن ءِ کیس ءَ گرے بی، خودکشی کن۔ بلے مئے سوسائٹی انت کجا، تو ایشرا فخر ءِ نشانی۔ مارا اے لیول برگی، مارا قابض ءِ اے چیز دیما برگی نہیں۔ باید ما ہنو ابتدا کناں، مئے بلوچ کہ مارا باندات ءَ وتی ملک بی، ملک ءِ تا مارا اے شے نقصانات بچانی، اے شے بیماریاں وتی ملک ءَ وتی قوم ءَ بچانی۔ جی۔ جی، منتوار آں واجہ، شما ہستی مارا شرف دات، باز وشیں ڈسکشنے بو، وہد چوناہیا مارا مزید پکاریں، بلے الما ما دیمترا یک بی ایس او سیریز سرا ضرور گوں تو یک جوانیں دگہ یک ڈسکشنے کناں گوں۔ یک برے پدا شمئے منت۔ مہربانی، thank you. جی مڑادار چاروکاں، شما اشکنگ ات ما بلوچ قومی تحریک سرا اور قبضہ گیریت سرا کہ وہداں زمانگاں کہ ریاستاں ما قومانی سرا چون قبضہ کرتا، آیانی ذہنانی سرا چون قبضہ کرتا، آیانا چون کار بستا، یا کہ آیانی تک ہمے قبضہ گیری آیانی اثرات تک آؤکیں اوبادگاں تک جنریشن آیاں گتا تالان کرتا اور فیڈ کرتا تاکہ آ قوم باندات روچ وتی جندے پجار ءِ بابت ءَ ایش اہل مہ بی یا کہ مسوچی و پکر مکنت و مجیڑی۔ مگو دیمترے ایپیسوڈ ءَ تک شمئے زندمان وش با۔